እግዚአብሔር ሃሌሉያ نبارك እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ምሕረቱ በዚህ ህልና ይብሩኻት አንጊህና ከም ፈቃዱ አቤቱ ዶው ክንብል ዝኻልና ምሕረት እግዚአብሔር ይሞ ተረዲና ብረዲት እስኪን እግዚአብሔር ነመስግን ነው ሃሌሉያ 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 ተመስገን እግዚአብሔር አቦ ተመስገን ካል ቋንቋ የበለይ ንዓኻ ዝኸውን እግዚአብሔር ቋንቋ ይተመስገን ይሞ ተመስገን ትብለካላ ነፍሴ እግዚአብሔር ሃሌሉያ አቢኻ እግዚአብሔር አቢኻ እግዚአብሔር ተመስገን አቦ ተመስገን ብሩኻት ነዛ መዓልት እዚኣ እንዳደለይዋ ዘይበጽሕዋ ዘይረኸብዋ ብዙሓት እዮም እግዚአብሔር ስለዝረዳአና ምሕረቱ ስለዝበዝሓልና ሓላውኡ ስለዝበዝሓልና ካብ ኩሉ ነገር بمحرته نداس هاجر بزاس عزي أدو كنبل كيلنا لنا ما تمسجن تمسجن يجزي أبيهر هاللويا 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 يجزي أبيهر عبي عبيت كأوجال له بزرف دزي يجزي أبيهر زحزك كان زخلك كان زمسلك كان زي الله يجزي أبيهر تملأت ناتكا سلطان ناتكا تحيل ناتكا تبات النت ناتكا هاللويا أبو تمسجن تمسجن إخزيابير هاللويا لعلى عبيتي لعلى سميات لعلى سلطنات لعلى حيالات زدال خيوت جبر إخزيابير ناتي أملاخ سلزخون كاش تمسجن نحنا أملاخ سلزخون كاش تمسجن معقبينا سلزخون كاش تمسجن أبو نمسجن كالونا إخزيابير كالو قانقا يبلين إخزيابير مسغانا عللتاينا خا إخزيابير تمسجن تبلك كلام سينا خا إخزيابير أمسجن وحواتي تردينا نمسجن إخزيابير عبي كابي خلو خينو أبز مدرز حقوس نجار يلا ناي إخزيابير أملاخ نجار ترح يزحقوس ناي إخزيابير ترح نجار يزنبر ناي إخزيابير نجار ترح يزخيد ناي إخزيابير حيل ترح يزصادر هاللويا هلاو النت كاي تفلينا نموتمسجن أبات النت كاي تفلينا نموتمسجن هاللويا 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 كاب نوريون زي نوريون إخزيابير هاللويا بدن كان دا شفنكا أرخندي دنقات إخاجزي أبيهر كندي حياوي إخاجزي أبيهر تمسجن سلف أرخاويتا أبو تمسجن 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 هاللويا هاللويا زبنات كازي ودا عمتات كازي ودا بمحرتك عبي إخزي أبيهر بفقرها عبي إخزي أبيهر مس بدلنا مس عمزنا مس دخامنا إخزيابير إندا حنجركا إندا فوسكا إندا سالخا إندا برتعكا إخزيابير تمرنا سلزلها تمسجن أبو تمسجن أنا مني بيتي كنتايا سقع كنزي زفكر كايا إخزيابير أبو هاللويا نحنا منينا إخزيابير محرت كايم برنا لما تمسجن اسكنت بروخات بدل الناس كان خبر عملاق إخزيابير عبي إخزيابير عبي عبادته تروح كمان دو كبلنا يقبعنا بفرحات بمنقطقات بحجز بعلل تاخنا ملوخي يقبعنا إخزيابير إخزيابير عبي هاللويا هاللويا إخزيابير عبيها أنا وجال له عبيتك إخزيابير أبزبني تعيمك إخزيابير عيني رياتك إخزيابير هاللويا أنا مسكرين عخ إخزيابير أبو تمسجن عواتي تمسجن سلت عننا تمسجن كابي يخيل لنا بروخات تمسجن إخزيابير
ملأ عنا هيبو بملأ إغرنا نظام مدرخ نرقص أزجبره إخزيابهر تمسكن هاللويا أتحطم أملاخ أتحممر أملاخ أبزبناتي كله إخزيابهر عيني ريات كأمو أنا مسكرين عخ إخزيابهر تمسكن إخزيابهر عبيخا عبيخا بو عبيخا إخزيابهر عبيخا بلو إخزيابهر عبي بروخات إخزيابهر حياليو سلطان كله ناتو عبيت كله ناتو قزعات كله ناتو أبات ناتو هاللويا أي مرمرن أي بتصحني إخزيابهر مسمان ما ينوادا دروني نابروخات إخزيابهر عبيو مدر كله تتغللو خحلف إخزيابهر قن عبيو هاللويا زي لوت زي غير إخزيابهر عبي محراي دقافاي رداي إخزيابهر أنا خالق قنقاي بالله مبروخات زبناي كله أسنز ترفع زبناتي كبرنا أملاك هاللويا بجاك مسجانا خالق قنقاي بالله هاللويا أبو تمسجن هاللويا أبو تبارك نهق إخزيابهر أملاكي هاللويا رديت كابزي حلنا إخزيابهر هاللويا نتحمق نبصبق نغير كابويتا هاللويا أبونا مسكنك كالونا إخزيابهر نبارخك كالونا إخزيابهر لعلنا بلك كالونا إخزيابهر محرت كايو هلاونت كايو رديت كايو دقف كايو حين كايو سلطان كايو ما نم دنجت إحبنا إخزيابهر نسخاقن عبيخا بروخات كاب سبت زخون اسم حداقنا كاب سبت زخون اسم خلخلونا إذا وهبت زغن وهبت إخزيابهر يموت مسكن كابا خاصل زخون استمسكن إخزيابهر أبوس طرف زبنا إخزيابهر هاللويا نبخان وكرلو نبخان تقعلو حزنا إخزيابهر كاين دكم كاين حلل ندحريت كاين ملس إخزيابهر بروخات أبزا فتانيت مدري إخزيابهر قن حيالي كم مقرمرا موزيلنا كم نقراتنا وزيلنا محرتون دار أنا إخزيابهر يمسكن عبيتون دار أنا إخزيابهر يمسكن تمسكن كنبلا يقبع الناي إخزيابهر يبارك هاللويا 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 تمسكن إخزيابهر هاللويا هاللويا تمسكن إخزيابهر بحق تمسكن إخزيابهر هاللويا يمسكنك كله عن إخزيابهر يبارك كله عن إخزيابهر كابا خاز ودلن نجار يلون إخزيابهر كابا خاز سعنا نجار يلون إخزيابهر هيوت هيبكا إخزيابهر هاللويا كان كل ترافي إخزيابهر يمسكن هيوت ناتك يا موت تمسكن إخزيابهر كابا خاز لزخون الناس تمسكن إخزيابهر نبارك كالونا قويتا هاللويا إخزيابهر أملاك يمسكن هاللويا نفسين إخزيابهر أملاك يبارخيو استجبر الكدما كله عيشرسعيو هاللويا زي الساع محرت زي الساع فاري زي الساع حاليت زي الساع دنقازي زي الساع حلاونت مسانا سلازلو تمسكن إذا دما كابت حياواي واسعينا رخيبنا يوم تمسكن إذا دما كابت دنقات إنا رخيبنا يوم تمسكن إذا دما كابت زحاليلنا الله زبلنا صويعنا يدبخ زبلا بوينا رخيبنا يوم تمسكن هاللويا بركخ كنبل كلنا دقف هابي لزت السعبول لنا هاللويا شمو خنصوع كلنا الله زبلا بولنا هاللويا أنا مسكري هاللويا أي حفرن إخزيابهر زتصلخ هايو أي حفرن زلمن كايو أي حرهن كل زبل كايو أي حفرن إخزيابهر هاللويا هاللويا تمسكن أبو تبارك إخزيابهر حواتي هاللويا أنا مسكري أبني لكو 15 عمد بطعنا هلا ونتي إخزيابهر هاللويا
هلاونت እግዚአብሔር እዩ كندي زي تبحله كندي زي تزربه كندي زي تجبره هلاونتون حيلون ግን دوا بيلن ስለዘሎስ ተመስገን እግዚአብሔር هاليلويا امين هاليلويا هاليلويا امين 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 زيت دربي عبونيها عبو خبري عبونيها عبو فقري عبونيها عبو فقري عبونيها عبو فقري زيت تنتر زيت دربي عبونيها عبو فقري عبونيها عبو فقري عبونيها عبو فقري زيت تنتر زيت دربي عبونيها عبو فقري عبو فقري عبونيها عبو فقري زيت دربي عبونيها عبو فقري هاليلويا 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 فريخا وእግዚአብሔር አፍቂርካና ወእግዚአብሔር ሓብሒብካና ወእግዚአብሔር አሳጊርካና ወእግዚአብሔር ደንጊጽቃልና ወእግዚአብሔር ሃሌሉያ أحواتي دحريت ملسيلنا هنريو خلنا أكو كميلو خحلا في تباهيلو تعازينا زحلفنا اللوجزيان يريو كود صاري خز تباهلا اللوجزيان يريو انبر خص قريش تباهلا اللوجزيان يريو إجزيابي هرجن عبيو إجزيابي هرجن عبيو إجزيابي هرجن عبيو هاللويا كم زجيرو إجزيابي هر قص حواتي زرعيني كم زجيرو إجزيابيهر زاكبنا خبرنا يخون هاللويا خبرنا إجزيابيهر يخون كم زي كونن متينيرو سرح سيطان كم زي كونن متينيرو سرح ديابلوس إجزيابيهر جن حياليو إجزيابيهر جن حياليو هاللويا إجزيابيهر جن حياليو خبرنا أخي خون إجزيابيهر إدكاريه يا أملاخي إدكاريه يا أملاخي هاللويا تمسكن تمسكن أبو هاللويا تبارك إجزيابيهر هاللويا لعلم القويتها صعبي إجزيابيهر هاللويا تمسكن حجر ما المنفس إجزيابيهر حلفنا خنبوينا هاللويا هاللويا بزمرخات جيرو زدان يخو قبر إجزيابيهر هاللويا نسخة حلف ندنيك هلونا نتوعك هلونا نتسمعك هلونا كبر منفس قدس بزرف دزي أي تكلكل أي تكلكل أي تكلكل أي تتحز أي تكلكل أي تكلكل ناي እግዚአብሔር መንፈስ ከምቲ ንሕና ንብሎ ዘይኮነስ ንስኻ ዝበልካ ይኹን ከምቲ ንሕና እንደልዮ ዘይኮነስ ንስኻ ትደልዮ ይኹን እግዚአብሔር አቦቱ ኸሊኻ تزلينا نسخات فولت عخام እግዚአብሔር بمنفسك كتبصحنا نزغوا بعيز እግዚአብሔር بمنفسك كتطحسو እግዚአብሔር بمنفسك كترسرسو بغويتا بإيسوس ክርስቶስ ስም እጸልለኹ እግዚአብሔር ይመስገን
أملخو دم فقرن هنقل صلينا نزا أملخ هاللويا عبيت እግዚአብሔር كنجرينا هاللويا عبيها كنبلو إنا هم زحفتنا هتتسألينا تصنحت هاللويا عبي مفرح أملخ هاللويا سمك يبارك እግዚአብሔር سمك العلي بل እግዚአብሔር أملخ هاللويا نمسكنك لنا هاللويا يوحنس سنتايلو أبرأ يوحنس بتا معلت እግዚአብሔር سي بمنفس كونكويلو هاللويا نتني أملاخ نجر كرئي بمنفس نيرو هاللويا حجد ما بمنفس كوينا هاللويا عبيت أملاخ كنجرينا عبيتو دم خجلت سألنا እግዚአብሔር هاللويا سمك يبارك እግዚአብሔር هاللويا عبيها عبي كنبلينا እግዚአብሔር هاللويا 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 عبي أملاخ بزرف دزي እግዚአብሔር عبن نبلك علنا هاللويا جنون نبلك علنا هاللويا سلطون نبلك علنا أملاخنا هاللويا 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 عبي أملاخ سلطون أملاخ هاللويا
نعود نملكك
بلاي بسماي بلاي بسماي زوفانو لاي بتاج بمدير لإግዚአብሔር ክብር ይሁን ሃሌሉያ ይገባካ እግዚአብሔር ሃሌሉያ ሃሌሉያ ዘለና ነምጻልካ እግዚአብሔር ሃሌሉያ ይባረክ ሃሌሉያ ዓቢ አምላኽ ስልጡን አምላኽ ሃሌሉያ ዓቢ ኢኻ እግዚአብሔር ሃሌሉያ አምላኽ ኤልያስ እንዳበልና አኸነም ለኾይና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እግዚአብሔር ወእግዚአብሔር ካብ አማልኽቲ ዝመስለካ የልቦን ከም ግብርታት ካውን ኮቶ የልቦን ሃሌሉያ ወእግዚአብሔር ዝፈጠርካዮም አሕዛብ ኩሎም መጽኦም ኣብ ቅድሜኻ ክሰግዱ ንስምካውን ከኽብሩ እዮም አሜን ንስኻ ዓብይን ተኣምራት ትገብርን ኢኻ ሞ አምላኽ ንስኻ ጥራሕ ኢኻ ኢሉ ሃሌሉያ አምላኽ ንሱ በይኑ ጥራሕ እዩ ሃሌሉያ ክስገደሉ ዝግብኦ ሃሌሉያ ክምለኽ ዝግብኦ ሃሌሉያ ኢየሱስ አምላኽ ኤልያስ አምላኽ እዩ በሓዊ ዝምልስ ንመንነቱ ኣብ ተጻረርቱ ዝገልጽ ሓያል አምላኽ እዩ ሃሌሉያ አምላኽ ኤልያስ አምላኽ እዩ በሓዊ ዝምልስ ንማንነቱ ኣብ ተጻረርቱ ዝገልጽ ሓያል አምላኽ እዩ እዚ አምላኽ እዚ አምላኽ እዩ እዚ ንጉስ እዩ وداتا صاريني برحان هياونتو اسكنبل هاللويا هياونتو زغلصي فصيمو زيتلمه احليبو زيهبنا عفانا بسكاسرلن لبنغو هاللويا هياونتو زغلصي بمرتعيدو مغيلو مايات قبار تأمرات هزو الساقيرو بنغط مرد ورلواتو عيدكو وردات زي عملاق زي عملاق ايو زي نقوس ايو وداتا صاريني كبرحاني إذا أملاخ زي أملاخ أيو إذا نقوس أيو إذا وداتا صاريني كبرحاني عمون قوي قدفني እግዚአብሔር አይረብርብ አይደክም ሃሌሉያ አይድቅስ አይተኸስ አምላኽና ሃሌሉያ Hallelujah.
يهون نعغا تجبا يهون نعغا تجبا يهون نعغا أملخو يهون نعغا أملخو يهون نعغا إللتا يهون نعغا إللتا يهون نعغا إللتا يهون نعغا إللتا يهون نعغا شبشبا يهون نعغا شبشبا يهون نعغا شبشبا يهون نعغا شبشبا يهون اسكبوا وعيهم لي شبشب هللويا اسكبوا خبر عنا خبر عنا خبر عنا هللويا رمضان نغيها مسكنا يهون نعغا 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 رمضان نغيها مسكنا يهون
እግዚአብሔር ሰናዩ ሃሌሉያ እስኪ ብዕልልታናን ብጣቅዒትናን ክብርን እግዚአብሔር ንሃብ ንሱ ልዕሊ ኩሉ እዩ ይግብኦ ኣምልኾ ይግብኦ ስግደት ይግብኦ ኣምላኽና ዓብዩ ሃሌሉያ እግዚአብሔር ዓብዩ ንምድርና እንደሓሰብና ሃሌሉያ እግዚአብሔር ሰናይ እዩ ብኩሉ ግብርታቱ ከዓ ሕያዋ እዩ ኢየሱስ ጎይታ እዩ ምድርና ሃሌሉያ ናይ እምነት ቃል ክንዛረበላ ኢና ሃሌሉያ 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 ኣብ ምድረይ ምሕረትካ ስለ ዝስማዕ ኣብ ምድረይ ለውሃትካ ስለ ዝስማዕ ኣብ ምድረይ ክብርኻ ስለ ዝስማዕ ምድረይ ንኽብርኻ ስለ ትኸውን ምድረይ ናትካ ስለ ትኸውን ምድረይ ፍቓድካ ስለ ዝገዝኣ ነመስግነካ ኣለና ንባረኸካ ኣለና እግዚአብሔር ኣብ ምድርና ዓብይ ኢኻ ኣብ ህዝብና ዓብይ ኢኻ ኣብ ኩነታትና ኩሉ ዓብይ ኢኻ ነመስግነካ ኣለና ንምድርና ርሕራሕኻ ስለ ትግለጽ ተስፋ ታትካ ኣብ ምድርና ስለ ዝግለጽ ነመስግነካ ኣለና ኣብ ምድርና ኣብ ህዝብና ዓብይ ኢኻ ህዝብና ንስኻ ኢኻ ተዕርፎሞ ብዕቤትካ ኣብ ምድርና ክትግለጽ እግዚአብሔር ንዓኻ ኣብ ምድርና ነቋጽረካ ኣለና እግዚአብሔር ዓብይ ኢኻ ስምካ ዝተባረኸ ይኹን ሃሌሉያ እግዚአብሔር ዝተባረኸ ይኹን ስም ኣምላኽና ብሩኽ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ሎማዓንቲ መበል 20 መዓልቲ ጾምን ጸሎትናን እዩ እግዚአብሔር ዝተባረኸ ይኹን ናይ ሎማዓንቲ እንጽልዮ ጸሎት እቲ ሓደ ካባኻትኩም ባርያ ክርስቶስ ኢየሱስ ሙሉኣት ብኩሉ ፍቓድ ኣምላኽ ርዱኣት ኮንኩም ደው ክትብሉ ኩሉ ሳዕ ብጸሎት ዝጋደለልኩም ዘሎ ኤጳፍራስ ሰላም ይብለኩም ኣሎ ጸሎት መንፈስ ክንከውን ኢና ተተኻኢሉ ካብ ዘለናዮ ብድድ ክንብል ኢና ጳውሎስ ንሰብ ቆሎሴ ከምዚ ዝብል ቃል ሊኢኹሎም ኤጳፍራስ ብኩሉ ነገር ዝጋደለልኩም ሓዊ ኢልዎም ብምንታይ ዝጋደለልኩም ብኩሉ ፍቓድ ኣምላኽ ርዱኣት ሙሉኣት ብኩሉ ፍቓድ ኣምላኽ ርዱኣት ኮንኩም ደው ክትብሉ ኩሉ ሳዕ ብጸሎት ዝጋደለልኩም ዘሎ ኤጳፍራስ ሙሉኣት ብኩሉ ፍቓድ ኣምላኽ ርዱኣት ኮንኩም ደው ክትብሉ ደውና ንዘርግሕ እግዚአብሔር ዝተባረኸ ይኹን እዚ ናይ ሎማዓንቲ ጸሎትና እዩ ሃሌሉያ ጎይታ ኢየሱስ ከምዚ ኢሉ ጸልዩ ከምቲ ፍቓድካ ኣብ ሰማይ ዝኾነ ከምኡውን ኣብ ምድሪ ይኹን ኢሉ ሎሚ ፍቓድ እዩ ግዛኣና ዳውና ንልዕል ኣሕዋተይ ሃሌሉያ ንፍቓድ ኣምላኽ ግዙኣት ክንከውን ንፍቓድ ኣምላኽ ርዱኣት ክንከውን ንፍቓድ ኣምላኽ መስተውዓልቲ ክንከውን እግዚአብሔር ሆይ ኣብዚ ህዝቢ እዚ ፍቓድካ ይብዛሕ ኣብዚ ወለዶ እዚ ፍቓድካ ይብዛሕ ኣብዚ ወለዶ እዚ ፍቓድካ ይብዛሕ ንፍቓድ ኣምላኽ ሙሉኣትን ርዱኣትን ኮንኩም ደው ምእንቲ ክትክብሉ ተባሂሉ ከም ተጻሕፈ እዚ ቃል እዚ ኣባና ይጽናዕ ኣብዚ ማሕበር እዚ ይጽናዕ በጌታ በኢየሱስ ስም ፍቓድካ ኣብ ማእከልና ይኹን ብፍቓድካ ንቆረን ብፍቓድካ ንተኣሰር ብፍቓድካ ንሓይል ብፍቓድካ ንእቶ ብፍቓድካ ንውፃእ ፍቓድካ ምግባር መሃረኒ ከም ዝበለ ባርያኻ ሎሚ በዚ ንግሆ ዝንጽልለና ኣብ ቅድሚ ጸጋ ዙፋንካ ንመጽእ ፍቓድካ ኣብ ህይወተይ ይፈጸም ፍቓድካ ኣብ ህይወተይ ይፈጸም ፍቓድካ ኣብዚ ጀነሬሽን እዚ ይፈጸም ፍቓድካ ኣብ ትውልድና ይፈጸም ናይዚ ፍቓድ እዚ መፈጸምተኻ ግበረና ናይዚ ፍቓድ እዚ ዓየትኻ ግበረና እግዚአብሔር ዓብይ ኢኻ እሞ ነመስግነካ ኣለና እዚ ስለ ዝኾነ ንዓና ዓላማኻ ተመስገን እግዚአብሔር ይባርኽኩም ኢየሱስ ጎይታ እዩ كمي حديركم كمي كأنيكم قاع بدحانن بسلامن نبيت እግዚአብሔር መጣኹም እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኢየሱስ ጎይታይ ኢየሱስ ጎይታይ ንመጀመሪያ ግዜ ጋሻ ዝመፀና ማሕበርና ዌልካም ክንብሎ ናይዚ ማሕበር ዝልማድ ስለ ዝኾነ ጋሻ እንድሕራልና ኦ ብርክቲ ሓፍትና ደው ኢላላ ሽምኪ ካበይ ከም ዝመጻኺ ሰምሃር ተስፋጤን ካብ አዲስ አበባ
سمهار حفتا نسلاميا نساسيخا زمود يا تخون دلا مالتي نقع حقوسكم بيتسب زيابير يبارككم نقع بدحان متاخي قال غاشان دحرالينا غاشانا خنقبل دلواتينا غاشان دحرالي نسمهار او برغت حفتي منكبل شمكن كابيكم تمتاخن وعد حان متاخي زيابير استبارك يكون بروك حاو كابي متيخا شمكان هنو غرماي كاب كامبالا وعد حان متاخا رابعي غاشا حمشاي غاشا ندحرالينا نقبل دلواتينا غاشا ندحراليو زيابير استبارك يكون بيتسب يمزياتهم كا راهوا كابيد منتن نقعد حان متاخم زيابير استبارك يكون كلا غاشا ندحرالينا بروك حاو أنبس كوينيبيك نقعد حان متاخا أنبس كلا ندحرالينا زيابير استبارك يكون بار نخلاتهم بحنساب تقلل بينا نزم شوعته نقعد حان متاخم كنبلو بينا زيابير استبارك يكون ازي بيت ابوكمي متيكم مسانا كتغلغلو تدغ خفوتي እግዚአብሔር ብርኽ ይብልኩም አማከልና በመዃንኩም ደስ ይብለና ጎይታ ኢየሱስ ተባረከ ይሁን ኢየሱስ ጎይታይ ክብርና አምላክ ይሁን ጾም ጸሎቲና ዘለና እግዚአብሔር ተባረከ ይሁን በዝናይ ጾም ጸሎት ግዚኻ እግዚአብሔር አብ ነገር ይገብራሉ አማከልና አሜን ደህዋታይ አሜን ገዛእና ይዛ ከተማ ተወቂዒ ገዛኢ ናይዛ ከተማ ተወቂዒ ኢየሱስ ጎይታይ አሜን አብዝ ከተማ እዚ ጸሎት ናይ ጻድቅ ሰብ ጸሎት ብግብራ ብዙሕ ተሰልጥያ ተባይሉ ተጻሒፉሎ ስለዚ ጻድቅ ክጽል ከሎ ዝናቃነቅ ነገር አሎ ዝፈርስ ነገር አሎ ዝትከል ነገር አሎ ሱር ዝሰድድ ነገር አሎ ንእግዚአብሔር ክብር ክንቦይና እግዚአብሔር ዓቢዩ ኢየሱስ ጎይታይ ኢየሱስ ጎይታይ እግዚአብሔር ዝተባረከ ይሁን አሜን قبل بي ملي زلو قال زولودوزي نغزي ابير زدلي ولدوي زولودوزي نغزي ابير زدلي ولدوي امين غزي ابير سي كرينا خلو خاب سماي نمذكرتا خصحفنا خلص از ولدوزي نغزي ابير زدلي ولدوي سولومون حدا خابزياتهم يشمكاتو زي نغزي ابير زدلي ولدوي نغزي ابير زدلي نغزي ابير زقاطر حسابو زدلي ولدوي آمين أبتغى زول حوخا دلاي منغستي والله بك أنا منغستو زدلي زيابير استبارك يكون كابز زعبت أجا تهلو زيابير استبارك يكون يسوع قويتاي صباحنا مودعتا صومن صلوتنا نقبرلو مزازمي closing day نايبرخت معلتي سلازي family day كلاتنا خدمت أبز بوتازي تمركو بحنساب كنكافل ويلكم ساعة 10 سكاب ساعة 1 ولي كومينينا لنا درار قويتا نقبلينا مساحة دليلنا له ناي بركة واني ويلكم زي ما تأهم قدم حجي مزو تمركو ناي كلاتنا داويتكم يلو مش لو ميكزي أبيهري عايو تمركو ناي كلاتنا يلو كومي يخون لنا እግዚአብሔር ሰናይ አብዝ ማህበር እዚ እግዚአብሔር ሰናይ እግዚአብሔር ዝተባረከ ይሁን ሎማዓንቲ እንህቦ መባእናን ዕሽርናን አማከልና ንዘለው ኒድ ጽጉማት ወይ ከዓ ዊዶውስ መበለታት ሓገዝ ዝውዕል ስለዚ ናይ ሎማዓንቲ መባእና ዕሽርና ናይ ፍቅሪ ህያብና ድላይኩም በልዎ whatever እትህቦ ህያብ ነዚ አርእስቲ አድረስ ጌርና ኢና ንህብ أما كلنا حجز اليوم سبعة سلزلو أبز حلفة قامت حمشت شحن شو عتميتن 54 سوسان حمشتن سنتيم أواتنا نزقومات حجز يبنا لنا تبتأب كنهب كلنا أبزنا عملت زي تبتأب كله كنقرأكم إنا زي أبيهر يبارككم سلت تهبو هياب زي أبيهر برخ يبلكم حجون لما عند نهبو هيابات
نزا أدرس زجيرنا أما أكلنا بتصومنا خا نبتحهم سبات اللو بهياباتنا خا نبتحهم سبات اللو زي لبنا مليئنا كن كيدك زي أبير تبارك يخون يسوع قويتايو سلازي كونفرنسنا على 24 25 26 يزخون على 24 عربيو سلازي بتمعلتتي نايمن سيات واني يزخون سلازي متيناون مسمن سيات بإنجليش سيرفيسيو متينا خنكافل تعدل كفوتيو سلازي ساتوردي علنا ساندي كالنا مبل 15 عمت صنبل بنيالي نغزيابير كبرن هبلو غزيابير كسعابزي ابتيح كانا نبللو معالتيو سليسكي نغزيابير باروخ لي امسكنو لي غزيابير تبارك يكون يسوع غويتاي يسوع غويتاي اتن كبلن زدلي اليني زترفن زلو اي مسلنن غزيابير برخ يبلكم حجي ساعتنا سلاز حلفه مبان 20 نكبلو غزيئيو እግዚአብሔር ይባርክኩም በጸሎት ኮይና ንሐብሪና ምስ ሓውቴድ እግዚአብሔር አምላክና ደጊምና ነመስግነካለና ጎይታ ስለዛን ጎዚያ ተመስገን ሕጂ ኸአ ዝግበር ኩሉ መንቀሳቃሳት ዝዋጻ ብሽም ኢየሱስ ክርስቶስ ንስኸበይና ክትገብር ጸልይ ኣለኹ ክብር ሁሉ ንዓኻ ይሁን እግዚአብሔር ተመስገነ ይሁን ከመቀን ይሁን ክብርና አምላክና ይሁን ኢየሱስ ጎይታዩ እንት ጥቅሲ ክወሰኸልኩም ኣብቲ አንቶይ ሰለይ ዝነገረና ክወጽኸለናውን ኣብቲ ድሕሪት በዴቢት ክሬዲት ክንህብ ስለንኽእል ኣብቲ ክንጸውም ከለና ክንገብሮ ዝግባአና ተስፋ ድማ ኣብ ትንቢተ ኢሳይያስ 58 ይቡናል أب قطر شو عدته بزعبات حقني أصوم كزارب كله كم زيبل إنجيرا خانة أمي كتمكل نتوم تسدو دخاتاتنا بيت كختأتو روق أنت ريخا كتكرنو كابسجا خون كي تحب بعدو أيكونن مسبلة زلليو حقني أصوم كم زيو تتسفى شو أنتي لو مسلكم شو برهانكا كم وجحته خينوك واتس مهوايكا خاك التيفو كبقول صدق خادمك قدميخا خيد كبر እግዚአብሔርን ደጀን ካኸወዩ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ጸሎትና እግር አውጽዮ خيد ድማ እግዚአብሔር ይባርኩም ይድና ንዘርግህ ለኹም መስገን ጅናብ ቃል እግዚአብሔር ክንሐልፊና አብዛ ሐለፈ ሰለስተ ሰሙን ካብ ቀዳማይ ነገስት ምዕራፍ 10 ተሸዓተ ከሙን ድማ ምዕራፍ 10 ተሸሞንተ ብዛባ ኤልያስ ክንማህር ቀኒናይና لما قلتي مزازمي هذا كفل كنرينا قدامي مصحف نجست مراف 10 تشمونته كفقدي 40 حدن زلو
كسام وداتا 46 كنا نببينا اندهر أوزيهم كم تغل جزيه وترون جبره نكبر على ملاك كابزلني حف كنا بدينا نتقدس قالوا دم ما كنا نببينا الراي قدامي نجست مراف 10 تشمونته كاب قطر 40 هادن بسم قويتا يسوس كم بقوي إلياس كأنا أخاب دهاي برتو زناب اللمو ديبكا بلا أنستن بلو شو أكاب كبل إنكستن ديبا إلياس دما نابرسك أرميلوس ديبا نام مدرسة جدو خا جزء أمنغو أبراخو جبرا نتيجي لياو دما ديبكا نبهر بالكا ما أدو بلو ديبو أما أديو خا جلكوا يلبون بلا نسو خا شو أتسع تملالس بلا كون دما بتاسابة يتجزي إنها كند إدسب زمن آسا دبنا كبهري تلا على الله بلا نسوخا أبلو دايب كان أكاب زناب كي أكتكاس سرقل لخاص إنكا ورد بلو كون دما بوبو اتساماي بدبنان بشمبوبان تسألمة برتو زناب كأخونا أكاب دما سرقلو توتحو ناب يزرائيل كده إيركزي أبير كأ أبللي إلياس نبرت مو حقوق تعاتيقو كسا اتني إسرائيل زأتو كأكدمي أخاب يقوينا بريب لأنها حتصير تروت نسألي هاليلويا እግዚአብሔር ከዛረበና ጎይታ በዝረፍ ደዞን ቃሉ ከበና መታን ኩላትና እግዚአብሔር ይመስገን እንጸልይ ቅዱስ እግዚአብሔር አምላክና ናቦናን በጎይታ በክርስቶስ ኢየሱስ ስም ደጊምና ነመስግነካለና ምረት ጸጋ ኸበዚሁልና በዝረፍ ደዚውን ከምን እንደገና ቤትካ ተአኪብናለና ክብርን አኻ ይሁን ህጅድማ እግዚአብሔር አቦ ንስኻ በህያው ቃልካ ጌርካ ክትዛረበና ክትምግበና بسم ኢየሱስ ክርስቶስ ንነፍስ ወከፍና ዘኸውን ዘበለ ሁሉ ክትበና ንጸልያለና لوم قدوسانو اب تحت اغرخا يقمطو كاب قال كادم ما يقبلوا تباهلوا لمو مقمات اب تحت اغرخا خوينولالو مقبال نقال كون بيسوس سم يخونلنا دلو لبي زتدالو منفس بيسوس سم نفس وكفنا هبنا يا انتنا እግዚአብሔር አምላኸይ ክትከፍቶ نقالك بيسوس ክርስቶስ ስም እግዚአብሔር አምላኸይ ሎም ማልቲ ከም ትዝግባ እግዚአብሔር አቦይ كجلتنا كبرحلنا بيسوس كريستوس بمنفس قدوسك نخلاتنا خدرد الناس اللي الله عايز الزارب باريخون منفس كا يدغفني تقبل بيزا قمطك يوقال بيسوس كريستوس كم زغبا كحلف متان بشم يسوس كريستوس لمنكالله منفس كا ابزبيت زي بيسوس كريستوس حجون እና عززه እና ገዝ اخيد متان ጸልያለሁ ክብር ሁሉና አخايሁን بسم تفكر ودخا بسم قويتا يسوس كريستوس آمين الرأي እግዚአብሔር ይመስገን بزابا إلياس إنا كنا مهاركنينا نا إلياس تاريخ أبزا مراف 10 تشمونت أيودنيو كساب إسران هادن يغتصليو كابو هندما سجرو مراف كلا أي نجست مراف حدا مراف كلتون يغيد in fact am مراف كلتيو بحاوي سرقلا إلياس يأرقمو أبيو ززازم جن بوانا نت نريو زلنا كاب إلياس تقولو تاريخ ويكونن يقلنا بتاعت دار أنا نمتصلنا mainly قبل بيزلو جن نفس وكفنا متان نسألوت لبنا كتساسو encourage كجبرنا متان نياتو إلياس يوتو تأمرات زملؤو دينك زملؤو أقلقلوت زقلقلة تمستير نايت غلو نقراتو دما كنفتشو قلنا هيوت إلياس نايت ألوت سب مخانيو نري إلياس
ያዕቆብ አምጽዮ ከተቀሰልና خلو ብዛዕባ ጸሎትና ተዛረበዩ ናይ ጸሎት ኤግዛምፕል አርአያ ሞዴል ጌሩዩ ኤልያስን ከምዝ ኸማና ሰብ ነበረ ኤልያስ ጸልዩ ሰማይ አጽዩ ኤልያስ ጸለየ ሰማይ ድማ ተኸፍተ ይብለናና ብዛዕባ ጸሎት በዋናነት ክንመሃር መታል ሓደ ሰብ ከምዝ ይሉ እግዚአብሔር ነአዋፍ بسماي كنفرا متان أخنافي بوني نأساتات دم بحر غنبرو متان سي تزسم فسالو جلس تايز بالو بتقرينيا يفلطوني تأبو أبت بحر زنبر النجر سي نأساتات يبو in fact نقول فترة تاريخهم أبتي كنبر اللوز مدبو بوتاك زيابير كنبر متان صبوك جيروسي strengths الله وقال زحابو نجر الله نقال انسسا فت أنا تجيروهم كابتي زحدنهم كملط ومتا نقال دما إذا زي بحال حيله يبوه بزو استفلالي انوي نقول له فترة يبوه وينو ينو እግዚአብሔር ክርስቲያን ደማ ይሉ ጸሎት ይሉ ናይ ክርስቲያን ኃይሊ ናይ ክርስቲያን አትሞስፌር መንበሪው ንባሉሲ ቦታ ጸሎት ዩ ፕሬየር ኮንስታንቲን ደባል ናይ ሮም ንጉስ ክርስትና መጀመሪያ ያስተቀበለን እሱ ንሮሙን ናይ ክርስቲያን መንግስት ያይሉ ዘአወጀ ማለት ዩ እንታይሉ መስለኩም አብ ኩሉ ኮይንስ ሳንቲማት እዚ ገንዘብ ናይ ኩሉ ንጉስ ምስልታት ተቀሪጽሎ ምሻቡ እና ዘተቀርጸ ምስልታት ዋላ ከሳሕጅን ተሪኹም አንበሳ እዚ መሳርሒ ገለመለ ዘለዎ እዩ እቲ ንጉስውን ምስግርሙኡ ገለመለ እዩ ድሳ ኮንስታንቲን ንጎይታ መስተቀበለ ከምዚሉ አዚዝዎ አብናተይ ኮይንስ እዚ ቅረጹ ይልዎ ተንበርኪ ኸለኹ ደሎ ምስሊ ነው ቅረጹ ይልዎ ምክንያቱ ናተይና የመንግስተይን ኃይልሲ አብ መንበርካኽ ይዘሎ ይሉ ያዋተይ ኃይልና ዘሎ አብ መንበርካኽና ይሉ ዓለም ዘይት ፈልጦ ኃይልሎ እግዚአብሔር አምላክ ዘተባረከ ይሁን ናአቶም ጀስቲፋይ ከገብሩ ወደይከሉ ነገራት ዝልውጥ ኃይሊ አብ ጸሎት አለ ክንጽልይ ከለና ደይከውን ነገር የለን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክንጽልይ ከለና ነህና ንልወጥ ንቅየር ሃና ቆልዓ ክህባ መታና በእግዚአብሔር መጽያ ጸልያ በቅድም እግዚአብሔር ጸልያ መስከደት ኩነታታ ይተቀየረ ስቲል አይወለደትን ግን ጸልያ መስከደት እንታይ ብለና መስለኩም ቃል እግዚአብሔር በድህሪው ጉሂት መሲላስ አይተራይት ጸሎት ነሐና ቀይርዋ وحي زبلة خابا وسد أبيلوس بدهريو وهيد مسيلا كم زيد الرأجروا كنت صلي كلنا جزء أرسنا نلوت نقير كنت صلي كلنا كبابنا نقيرنا زنري أزلنا إلياس يعقوب كم تأخلوا خميلو نايت عدد السبب صلوت بجبرها بزوجها تسلت إلياس كم زغمانا زدغامو سابينيرو كنت أليو سماي ألتيوت أليو سماي كفيتو سلازي ኤልያስ ኩነታቱ በጸሎት ካብ ቀየረን ህናው ንኽሊና ማለት እዩ ኩነታትና በጸሎት ይልወጥ ካብዘ ዘሐለፈ sometimes ንምቅባሉን ንአምሮና እንደኸብድ ደማንተ ያለው መስለኩ እግዚአብሔር ከማን ፍርዱስ ይቀይሩ ብዝጽልዩ ሰባሲ ፍርድ ይቀየር አብርሃም ከሙዩ ገሩ ገለ 50 ጻድቃን እንተለውኸ ይሐድጋ سلاسة يهدقا نكزيابير كغير مخالو زحلفة تقيسلكم الله مس كزيابير دما بغمو عينت من قدم الزر رابو قريم ووس حامدن حامو خشتن كدسي مس أملاك كزارب دفركو It's amazing كو كزيابير نهنات الليناس فردون تناتو نغرسي كغير كله كلا عيسى زينامو الشعات تأثر ترباتو خلاتنا نفلتو تقسي انت يلوز بلو تبسمي انت تصلي تحت انت بلا እግዚአብሔር እንታ ከገብር ንምድሮም ከፈውሲ እንተ ጸልይና تحت انت لنا ገጹ እንተ ደሊናስ እግዚአብሔር ንምድርና ይፈውስ ሁሉ ነገር ሲ አብ ጸሎት ይኸውን ኤልያስ
أبز حلف مرة فسر شو أتأثر شمون تدرعنا يو بزوج كالوت نتبتات ورينا هنا كنت أقول لا بيلنا بزاي سألوت زلوا نجارات كن ريمو نابتنا يلوم مالتي كن أد إلياس ناب أكاب كيدو بزن أمتات زين أنا كذا زد زاربيلو زناب كونه أولي هنا أيكونني يقولون سماي أسو أبيلو واحد كيدو أبو بكر تقمتو أبو كل التجزي تن وخات إنما جابوا وانجران سجان أنيو دحراي دما ناب سيدونا مسيو ناب سرابت أنا بسيدونا كيد أبو دما ما بلت عزيز الكال له خمكت مجبك كيلو أجي بتحدى من قدي كان نابروس أنيو أملا بزت فلا لعينة من قدي وزنابر كيدو أبو دما بك أنا يمود عتازي أبلي ناخذ موتي ناس بلت ما بلت رخيبو زام ما بلت زيا نو هاي تموتني غي سنكتكي تقدمين أمس الليل وات عزيزة سون هبات بتأمرات اتزيتن اتحرجن بركيتو دمابو نحيالو مالتات صنيو دارجن ود حميمو ميتو نإلياس شو كسيساتو إلياس يلاتو هاتياتين أملاك كتفلت نودي دماغ تقتل نزيدي خامس يخيلاتو إلياس زي أبد عميات تبارخن إلياس نزاسب زي أمرسي أي حبا كبهال بزو نقرات نيرو أنت سبعيت كما موتيل كده ينبرك مالتات كستنا وحي أنا بزقبركو بزتسألقو تأمر ده يكونا تهجي بزعباز موت تخسني قال لك كبلا يخيل نيرو قد بزوخ نابو عياتو ودغا حابل نتموت هيباتو تقبلوه نموت زتنس زغل سلازفلت نسو ناب هلفنيو وسيدو ناب لالي دربي وسيدو اب اراتو ادقيسو سلسته غزي ابل اليو بط نابله صليو موت تقبلو حياو زغنا امصيولا ودغي نهل كيلوا يسوع غويتايو اب هلفنينا غنا اتخلنا موت يتنسو يسوع غويتايو زفرس نجر يسرّه يكبرنا أملاخنا أيهم زتبلاشوا نجارات كمن دجنا يحنّس يسوع قويتايو أبصلوتنا أبهنفنينا خن أتخلنا ديكا والنجار يلنا يحواتي يسوع قويتايو كنت اللي عندنا قنينا زموت نجاركم يتنس زتبلاشوا نجاركم بيسوع كريستوس كمن دجنا يسرّه زفرس نجاركم تأناديو بيسوع من يوم عينت نجار إخزيابير كمن دجنا يحلفوا يسوع قويتايو أرى يسوع قويتايو كبرنا أملاخنا يقول زسبزي دحراي مصيو مراف 10 تشمونت نابزي لو مزنببنا يو كفلي قدم ممصانا قديمو دما تراخيبو مسك اب تاريخنا ابو جي بزو حياتوني نتوم نايبال نبياتنا يستارت نبياتن دما قطيمو اب كرن قرميليوس بهاوي ملاش ذهب نسو املاخ يلو تشالنج مسغبره صليو مسواعتو اقريبو دما ساتوم إلهم من الملاش أي رهبون أمودة تاجن نسوها تصير صلوت صليو እግዚአብሔር ملاش مسبلة ملاش ذهب أملاخ دما بحوي ملاش يبو እግዚአብሔር أملاخ زتبارك يقول نتقولوا أم مسوي زنبرة مسوي يبلو إنشأيتي أمني نتماي نقولوا نتحمد ولا يزبلنا لهيسوا يسوع كريستوس قويتايو كبر እግዚአብሔር مستقلصة أتبغلت تعجروز حنك الزنبرة حزبي أبكر مجزيابير تدافيو إجزيابير نسيو أملاخ إجزيابير نسيو أملاخ إجزيابير نسيو أملاخ يلو يسوع قويتايو إسرائيل ناب إجزيابير تمليسو كبر إجزيابير كجلس كلو يحواتي كم تزحل فزبلنايو سبز ملس إذا كبر زي كجلس دمائنا نسألي زلنا يسوع قويتايو ملاشي هابيسو يسوع قويتايو كبرو كجلس كلو كتما خد ملسيا ولدو كملسيو هاجر كتملس يا يسوع قويتايو حجز مسكونة نابنتنا يلوم مالتي نجر كن أتو سلسة نجارات كابزن كفلي كن رئينا شدوش تزخون قطرتاتي إلياس إذا تعمرات إذا مسكونة كلهم تدافئهم نسيو زيابير أملاخ نسيو قلم مسبلو
هجي هاي مومنت يوزو جزيزي أنا amazing جزيه بقى እግዚአብሔር سي بحاو تغليصو نا እግዚአብሔር ክብርስ ተራዩ ዘገርም ክብር ተገልጾ هجي أبتي زغونه ነገር ግን በቃ ካምፕ አይገበረን ኤልያስ he moved on ዝቅጥል ነገር ካለ ነገር አለ I'm sure to ህዝብስ ከቢቡ ወሎ ነው ኤልያስ I'm sure ህጂ ምስ ኤልያስ ከሆኑ ሲደሊ ኤልያስ ግን ዝገበሮ ነገር አለ ኤልያስ ቀዳማይት ነጥበይ ቁርብ ከመልሶኩም ሙአብዛ ጊዜ እዚ አዝበሎ ዳራይ ግን ናብዚ ዘአቶ ናብቲ ትክብሪ ምስመጸስ ቀጭሉ ግን ደው ከይበለ ዝኸዶ ነገር አቡ አስፊህና ግሪና ኤልያስ እንታይሉ መስለኩም እንሆ ድማ ይሉ ሶሪ ኤልያስ ከአና አኻብ ይልዎ አብ ቁጥር 41 ዳሃይ ብርቱ ዝናብ አለሞ ደይብካ ብላን ስተን በሎ ይብለን ካብ ኤልያስ እንማሃሩ አብዝ ክፍል ዚና የመጀመሪያ እንታይ መስለኩም እምነቱ ዳሃይ ብርቱ ዝናብ አለሞ ኪተን ሲኻ ብላን ስተን ይልዎ ዳሃይ ብርቱ ዝናብ in a physical sense بزرقة يل ጨርሱ يل كمان بأنصار سلست عامة فرقان نغيز أزلا مدري دتلوت أنا قريل لأن مغنياتو بدهري وغنا نبب كلنا نتجيلي أو كير كار أي مسبلو منم قوا يلن منم يلن أمو دهاي برتو نفاس بزناب الله يلو ززاربو زلون أكاب ززاربو زلوس كامن تايلكم እግዚአብሔር ንዝበሎ አሚኑ ዳይ ብርቱ ዝናብ አውሽጡ ይዘሰም ዘሎምበር አብ ደጋ ይኮነ ክርስትና ያህዋቴ በተአብ ደገት ሪኦ ዳይኮነስ እግዚአብሔር እንታይሉካ አውሽጥ ካዘሎ ድምጺ ንሱዩ ዘእመነ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ምንም አብዘይብሉስ ዳይ ብርቱ ዝናብ ይመጻለሞ ኪድብላ አስተይሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ትሪዮ የለን እግዚአብሔር ግን እንታይሉካ አብይወት ይህጅ ተቀዲዮ ዘለኺ ምስ እግዚአብሔር ዝበለኪ ፈጽሙ ዘይራኸብ ፈጽሙ ዘይጋጠም ከኸውን ኸልዩ ነይናይ ይኺ ተአምኒ ግና ሓፍተይ ነይናይ ይኻ ተአምን እግዚአብሔር ንዘስማዓካ ድምጺ ወይስ እጅ ትሪኦ ዘለኻ መንፈሳዊነት ክርስትና ነቲ ንሕና በምርአይ ደይኮናስ በእምነት ስለንመላለስ እግዚአብሔር ንዝበሎ ኢና ነአምን እግዚአብሔር ንዝበሎ ድማ ኢና ንዛረብ ኢየሱስ ጎይታ ኤልያስ ዝዛረብ ዘሎ ዝሰምኦ አቡሽጡ ዝሰምኦ ዘተ በመንፈሳዊ አይንቱ በናይ እምነት አይንቱ ዝራአዮ በናይ እምነት እዝን ዝሰምኦ እንበር በቲ ፊዚካል ዳ የለ ናይ አምላክ ሰባት ኮሙ ዮም ያህዋቴ ሙሴ ልክ ናብቲ ባህሪ ኤርትራ ምስ በጽሐ ገስጊሱ ድማ ፈርዖን መሰርከቦ አታ ሙሴ አብዝ በረኻ ከተጥፋና መቃብር ዶ አብ እስራኤል የለን ይሎ መኻብዝ ክትቀተለና ዝመጻኻ አብ ግልጽ ንጽናህ ዶ አይበልናካን አቡ ዶ ንገዛ አዮም አይበልናካን ገለ ይሎ መሰማረርዎ ሙሴ ግና ዝኸውን እንተ ዘይፈለጠ ንአምላክ ግን አሚኑ ከምዚልዎ ሎማ አልተትሪይዎም ዘለኹም ግብጻውያን ድህረ ደጊማ ይትሪይዎም ነው እግዚአብሔር ቀጽሉ እንታይ ከምዝገብር አያመነን ግን አይፈለጠን ግን እንታይ አሚኑሎ መስለኩም ካብ ግብጽ ውጹ ዝበለ አበረኻም ጽዩ አይጠፈን ኢየሱስ ጎይታዩ አረ ኢየሱስ ጎይታዩ እትብን ስነት ካዘ ተረዛረበካ እግዚአብሔር አማገል መጽዩስ ሐሳቡ አይቀይርኒ ኢየሱስ ጎይታዩ ንሱ ሰባይ ኮነን ንሱ ሰባይ ኮነን ከምዝን ከምትን ኮይን ካለ ኃይሉ አይ አጽፎን ኢየሱስ ጎይታዩ ክብርና አምላክና ይሁን ስለዚህ እግዚአብሔር ንዝበሎ እግዚአብሔር ንዘስምኦ ድምጺ አሚኑ ዳይ ብርቱ ዝናብ ይመጻል ዳይ ብርቱ ዝናብ ይመጻል ዳይ ብርቱ ዝናብ ይመጻል ናይ ሪቫይቫል ዝናብ ይመጻል ኢየሱስ ጎይታዩ ናይ ዝስማዓን ድምጽ እዚዩ ዳይ ብርቱ ዝናብ ናይ ሪቫይቫል ዝናብ አብ ካልጋሪ ናይ ሪቫይቫል ዝናብ አብ ካልጋሪ ናይ ተሐድሶ ናብ እግዚአብሔር ዝመልስ ክብሩ ዝገልጽ ንብዙሃት ናብ ብርሃኑ ናብ መንግስቱ
ሃሌሉያ ዘምጽ ንፋስ ዝናብ ብርቱ ዝናብ ኢየሱስ ጎይታዩ ኢየሱስ ጎይታዩ አረ ኢየሱስ ጎይታዩ ዝናብ እዚ ክመጽ ናአኻትኩም ድማ እግዚአብሔር ዝበለኩም whatever አይነት ነገር አሲ ንሱ ተዛረብሐው ደገዘሎ ትሪዮ አይኮነ እሱ ከይገጠም ኸልዩ ግን ነት እግዚአብሔር ዝበለክ ኤልሳኡን ኮሆም ይገሩ ኤልሳ ነቲ አብ ከላይ ነገስት ምዕራፍ 3 ተዝክሩ ይኹምሽ ነቲ በአል በገና አምጹል ይምስበለ ነዝጉር እግዚአብሔር ከምዚ ብል ነዝጉድ ጓድ ኳአቱ ወይ መስኳአቱ ወድማ ዘገርም ይናቱ ድማ ናይ ምስ ኤልያስ ኤልሳ ዝገበርዎ ተአምራታ ዝመሳሰሉ ገለ ድማ ነገራት አለው ከተጽነው ኸለ ኤልሳ ድማ እንታይ ልዎ መስለኩም ዝናብ አይትሪዩን ይኹ ንፋሱን አይክትሪዩን ይኹ እዚ ጉድጓድ እዚ ግን ከመልዩ ዝናብ እንተዘ የለ ንፋስ እንተዘ የለ ከመይ ገሩ ዝመለ እሱ ኸላልዩ በትንቡር ጥራይ ደይኮነስ በኻለ መንገዱን እሱ ይኸላልዩ ኢየሱስ ጎይታ ስለዚህ እንታይ ተዛሪቡ መስለኩም በእምነት እዚ ጉድጓድ እዚ ከመልዩ እዚ ጉድጓድ እዚ ከመልዩ እዚ ጉድጓድ እዚ ከመልዩ ናይ ህይወትና ነገር አምጪና እግዚአብሔር ዝተዛረበኩም ነገር ንሱ እግዚአብሔር አምላክ ይኽእል ስለዝኾነ ምንም አይነት ነገር ነው ከአግቶ አይከለኑ ኢየሱስ ጎይታዩ ነው ዝጨንቆ ነገር ስለዚህ የለ ከመልዩ ኢየሱስ ጎይታዩ ከመልዩ ኢየሱስ ጎይታዩ እምነት ተፈተንዶ ተፈተን ኤልያሱም ተፈትኑ እኮ ከሙ ይሉዳ ከበቀሲ ነትግሊው ተላአኾሲ ምንም እኮ የለም ከመጽ ሁሉ ገለኳ የልቡ እና ተባለ ግን ነትዝሰሙ ድምጽ እንታየርወሉ አሚኑ ክርስትና ብዙ ሰማዕና ይዩ ድምጽ ንመላለሰሉ ንኩ አዘሉ ህይወት ብንሪዮ ብንድህዝሱ አይኮን ይስሐቅ ምስ አረገ አይንቱ ድማ ምርአይ ምስአና ወዱ ኤሳው ካብ ሀደን ሀዲኑ ጾም ምግቢ የምጻሉ ስለዝነበረ ነኤሳው ነፍሰይ ክትምረቃ ካስኪድ ሀዲን ካምጻለ ይሎ አዲኡ ግን ያዕቆብ ከዳ ኩሉ ምግቢ አዳልያ ና ኤሳው ክዳን ከዲና ናይት ኤሳው ጨጓር ስለዝነበረ ናይት ቆርበቱን ከዲና ጨጓር ጌራቶ ናብ ይስሐቅ የትያቶ ምስመጸ መሪጋ ኢልዎ አነ ወደኻ ኤሳው አብዚያ ደው ክብል ነርዎ ጸዊኡ ግን ተይሮ መስለኩም አሽቲቱ ዳሲሱ ከጋገመተ ድምጽ ያዕቆብ ይሉ እታ ድምጽያ ከከተላ ዝነበሮም በር እትምድህሳሳ ይኮነን ይሕዋቴ ንሪኦ ንጭበጥ ነገር ደይኮነስ እታ ካብ ጎይታ ዝሰማዕና ያ ድምጽ ንሳ ትክክል ኢየሱስ ጎይታዩ አባ ኢና ክንጸንዕ ዝግባአና ክርስትና ብዝራእኻዮን ብዝጨበጥካዮ እንደይኮነስ ብዝሰማዕኻዮ ትመላለሰሉ ህይወትዩ ክብረና አምላኽና ይኹን እጂ እዚ እናሆነ ኸይድ ግን በእምነትና አበና በቃ ትጎይታ ዝበለና ነገር በደንብና ሐዝና ክንከይድ መታን እንታይ ክንከውን ደሎና መስለኩም ካዳብ ቃል እግዚአብሔር ይነኸው ከም ትሮሜ ምዕራፍ 10 ቁጥር 10 ተሸዋዕተ ዝብሎ እምነት ካብ ምስማዕ ድማ በቃል ክርስቶስ ካብ ቃል ክርስቶስ ኢና ሰማናጅ መጽሐፍ ቅዱስና ከነንብብ ከለና 4 ምዕራፍ 5 ምዕራፍ አንብቡ እንዳበልና ክንጨጨቁም ከለና ገለ ከነንብብ ከለና ሰቂልና ኖርማል ነገር ዝሆነ ይመስለና ይኸው መንፈሳዊ ነገር ይሁን እናንበብ ከኸሎኻ እምነት እና ተመገብከ ይኸ ነፍስኻ ትጸናአሉ አብ ጊዜ ፈተና አብተ እግዚአብሔር ዘስማዓካን አብ ደገ ዝኸውን ነገራትን ሲ ነንበይኑ አብ ዝሆነሉ ጊዜስ ጉልበት ድኾነካ አቅም ዝሆነካ ዘስግረካ ጸጋ እና ሰነካ ይኻ ስለዚህ ኤልያስ በመንታዩ ጸኒኡ ዝሁሉ ጊዜሲ ገለኳ ይልቦ ክብሎ ኸሎ ሰሚኡሉ ቃል እግዚአብሔር ይዙሉ አብ ቃሉ እንደህራለና አንተ ሆይና በእምነትና በርታና ይና ንኸይድ ካላይ ድማ ጸሎት አብናይ ጸሎት አትሞስፌር አብናይ ጸሎት ህይወት ምጽናህ ምንባር ለምን ታይጠቀም መስለኩም
መንፈሳዊነት ሞር ድጭበት ሪል መሆኑ እና ተረዳእካ ተኸይድ ሞር እናጸለኻ ኣብተሉና እግዚአብሔርና አተኻኽት ከይድ ከለኻ እቲ እግዚአብሔር ዝበሎ ነገር ሲ አጸቢካ ክትህዞ ዝገብረካ ኣብቲ ናይ ጸሎት ነገር ምስትኸውን ኣብ ጸሎት ዘይቀና ኣብ ጸሎት ዘይለሰብ እግዚአብሔር ገለ ክብል ከለውን ከአምን ክቅበል ብጣዕሚ ይድሽገር መጀመሪያ ኣብቲ መንፈሳዊነት ክትሕላለካ እንተ ዘይኮይኑ ናይ እግዚአብሔር ነገር ከምዚ ናይ አምላኽ ሰባት ዝብልዎ ግልብጥሽ አይነት ይሆን ምንም ማብዘ የለ ንፋስ የለን ዝናብ የለን እዙ ጉድጓድ ክመልዩ ኣብቲ ናይ ጸሎት ህይወት ኣብቲ ናይ መንፈሳዊ ነገር ተዘየለኻ ብዝዳ በእምሮ ሰባይ ተጸልዩ ይገለይኻ ንሃውኻ ንሓፍትኻ ክትፈርዶም ጥራይ ኸምበር ናይ እምነት ቋንቋ ኣይክርዳእካን ኣብቲ ህልውና እግዚአብሔር ግን ክትጸንኸለኻ ግና ዝብሃል ነገር ቆቢኻ ተብሎ ምክንያቱ መንፈሳዊነት ጅዚ ከመይ ገይረ ከም ዝገልጹ አይፈልጥኒ ግን አመንቲ ስለዝኾንኩም ርዳእኩም ሪል ድጣዕሚ ድጭበጥ ክትኣቱ ከለኻ ይርዳእካ ክትወጽእ ከለኻውን ርዳእካ ገለ ነገር እናረኸብካ ክትከይድ ከለኻ እናተፈለጠካ ዝኸይድ ነገር ኣሎ ክትስእኖ ከለኻውን ፍለጠካ ስለዚ በእምነት እናበርታኻ ንምኻድሲ ኣብቲ ናይ ጸሎት ህይወት ምእታው ስጥም ግጥም ምባል ገጹና ደለኻ ምኻድ ብጣዕሚ ያገዳስዩ ኤልያስ ከመይ ገይሩ ደይኣም ሰለስተ ዓመትን ፈረቃን ምስ መንዲዩ ጸኒሑ ዝኮ ምስ ሰባይ ጸንሐ ምስገል ኦፍ ኮርስ ገለ መዓልታት ምስታ መበለትን ወዳን ጸኒሁሎ ኣብታ ገዛ ያው ተዓጽዩ ዝኸው ብዙ ሃያሎ መዓልታት ድማ ብሩባ ከሬት ካብቲ ማይና ሰትየን ኳኻት ድማ በዘምጽሉ እንጀራን ስጋን ሲጸኒሁሎ ምንም የለም ስማርትፎን የለ ገለ የለ ዜና የለ ገለ የለ ምስ አምላኹ ጸኒሁሎ ስለዚ ህጅ ንኡ ካብዚ ህጅ ዝርአሲ እቲ አምላኹ ድብሎስ ሞር ሪል መዃኑሲ በቃ ግጥም ስጥም ይዝብለሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ድማ አንተ ጎደልና ድማ ካብቲ እምነት እግዚአብሔር ዝብሎ እቲ እግዚአብሔር ዘስማዓና ድምጽ ምስሙኡን ምስዓቡን እንድሕር አሸጊሩና ድማ አንተ ክንብሎ ንኽእል መስለኩም ሓደ ሰብኣይ ናብ ጎይታ መጽ ወዱ በመናፍስቲ በአጋንንት ድስቀዝ ነበር ይወድቆ ገለ ዘይኮኑ ነገር ይል ናብ ኢየሱስ መጽዩስ ኢየሱስ ይሉ ገለ እንተ ገበርካና እንተ ሐገስካና ትድንግጽልና ዶይሉ ገለ ተገበርካ ማለት ከምዚ ናይ እንታይ ተስማዕን መስለኩ ዋላ ወይ ታተው ድቆቆተ ተሕዊኻዮሞ ኻልኳ ደሓል ገለ ነሽተይሲ ተገበርካ ከምዝነ ምግባርሲ ታትድንግጽልና ታትረዳዕናሲ ትኽእል ዶይሉ ትኽእል ትብላለህ ንዝኣምን ሁሉ ይዘከራሉ ሰባይ ቁልጥፍዩ ያአምን ይሉ ንዘይ ምእማነይ ድማ ደግፍ ስለዚህ ንዘይ ምእማንና ደግፍ እናበልናስ ምስኡ ክንቃርብ ክንጽሊ ክንልምን ይዝግባና ደቀ መዛሙርቱን ሸዓተ ጊዜ ሃውኻን ተበደለካ ምህረት ግበረሉ መመጽኡ የቅሬታ ተሓቲቱካ ስኻ ድማ ሕደገሉ ኃጢአቱ ይሉ ዋዚያ ኸመይ ጌርያት ከኢሎም ሹ እንታይ ኢሎም መስለኩ ጎይታ ኢሎም እምነት ወስኸልና ንጎይታስ እምነት ወስኸልና ትብሎ ይኻበቅ ትለምኖ ኣብቲ ቦታ ጸሎት ትኸውን ሳልሳይ ንእምነትና እና አበዮ ድኸይድ እንታይ መስለኩም ከምዚ ኤልያስ ድኾን ተሞክሮ ነው ምስ አምላኽሲ ዘሎካ ተሞክሮ ምሽ ኣብዛ ዓዲ ቲ ረዝሚና ክነእቱ ከለናስ ኤክስፒሪየንስ ትባሃል ነገር አለ ኤክስፒሪየንስ ድማ መንፈሳዊነት ተደልያ ኤክስፒሪየንስ ክብለኩም ከለኹ ኣብ ስልካ ዓመታት ምቁጻር ገለገላ ይኮንኩ እንድዛረብ ዘለኹ ምስ አምላኽሲ እንታይ ታሪክ አለካ ተንኩለን ታሪካት ካሲ ትሕዞዶ ኣብ ልብኻስ ኩል ጊዜስ ሓውልቲ ጌርካስ ተቆሞዶ እዚ ንእምነት ወሳኒ ኤልያስ بزبركة زيتن حروچن تنابيرو بتعمرات سجان انجران تمجيبو موت كتنسريو سماي كتصوريو حجن سماي كيكفسي انتي بتشنقو مسلكو اذا كله تاريخات اذا كله اكسبيرينس سي حجن ما انا املاح مريسو نخ امنو تراك ريكورد نا املاح سي ان راي مسؤول
يحواتي قويتا قل نقر أبي وثنا خقبر كله نتزو قبرو نقر سلبريت نقبر قدم كم قبر يو ناي مسقانا مالتي قل زبا بقل سبات عدي مومو عمانتي يخبرو እግዚአብሔር ከም ዝገሩና ይሙ ምሳና ተሐወሱ ሐውልቱ ኮይኑ ተخلص ደይር ሰዓና ደማ ገዳሲው ቃል አምላኻዊ ዮርዳኖስ መስተሳገሩ ኢያሱ ምዕራፍ 4 አንብቡ ካብት ዮርዳኖስ 10 ተخلተ እምኒ ውሰዱ ይሉ ወሲድኩም ሐውልቱ ግበሩ በመንታይ ከም ዝሰገርኩም ፍለጡ ንደቅኹም ንገሩ ሰብ ተፈጥሩ ረሳይ ስለዝሆነ እግዚአብሔር ክንደይ ነገር አውጪው እግዚአብሔር ዝገበረሉ ነገር ንምርሳ ቅልጦፍ ስለዝሆነ እምንወሰዱ አቀምጡ እግዚአብሔር ከም ዝገሩና ኢየሱስ ጎይታይ አረ ኢየሱስ ጎይታይ አራይ ካል አይን ማሃሮ ካብ ኤልያስ አብዝ ክፍል ዚ ህይወት ብዛባ ጸሎት እዩ ከም ዝበልኩኹም አነ ዘገርም አይነት ጣሚ ዝገርመኒ ተአምራት ኮይኑ ባው እግዚአብሔር ተገሊጹ ኤልያስ ግን ካብቲ ዝኸበቦ ሰብ ፍልይ ይሉ ናብ ጸሎት ይቀጽል ናይ ጸሎት ነገሩ ይናንማር ቁጥር 42 ሽኡ አክዓብ ክበል እንክሰቲ እንደየበ ኤልያስ ድማ ናብ ርእስ ቀርሜሎስ ደየበ ናብ ምድር ሰጊዱ ኸአ ገጹ አመንጉ አብራሁ ገበረ ይብለ እጂ ዘሐለፈ ኦብዲያን አክዓብን ሪናዮም ነርና በንጽጽር አቡስ ለተቀመጠና አብዛ ጥቅስ እዚ አድማ ክልተ ሰባት ራእዩ አክዓብን ኤልያስ ክልተ አይነት መንገድ ክልተ አይነት ህይወት አክዓብ በጣም ይዝገርመን 3 ዓመትን ፈረቃን ፍርድ እግዚአብሔር መጽኡ ሰማይ ተዓጽያ ዝናብ ዘይለ ኮይኑ ቀሉ بدريون دما እግዚአብሔር በሐዊ ምላሽ ይቡ ንሁሉ ለሂስወስ ሁሉ ሰብ ደማ ተደፊው እግዚአብሔር አምላክ ንስዩ እና በለን ከሎ አክዓብ ናይ መምላስ ነገር የለ ንቅንቅ አይበል መንገዱ ሕጂውን አይመለሰን ኤልያስ ደማ እዚ ክጽልይ ከም ዘይክእል ፈሊጥ ወይ መስለንስ ብላ ይሉ ኪድ ብላስ እሱን ክበለን ክሰጥኝ ከደ ኤልያስ ግን ከይዱስ بقاطو تدافيو زرقسو دما أما أخل أبراهو قرقيروس نغزيابير كلم من جميرو إن فاكت كمو عينات صلوت كتسل زنبرو عقابي أب غزيابير سي تدافيوس مهرت كبل زنبرو كنسح زنبرو عقاب سوق بلغ ستي خيرو إلياس غنا حجون صلوتو قصي نا إلياس يوت كم زبلكوهم ناي صلوت يوت حج بزعبا صلوت كابزا كفل زي أبزو نجارات الله نريو جن أنا هو ده بيله بزعبات صلوت 3 نجارات كابا كنزارب كنرين صلوت كم يمسلوك الجانا ناتي أبزي دويلة كجبرا زلنا نجار زفلتي just to inspire you نسألوت نمسأل لايزي كتتساس أمتان نمجبار مبر كله بزعبات صلوت نممهارون أيضا in fact صلوت ون كم زي بتيوري ترى يتمهرو نجار يكونن مهم بس وي بايك مقبر بتيوري كتمهرو أيتخلني خامش هذا سبب أمسيه كتنبس كلها ريحان لها تدق اسمه كده تأيد كخمسيات قبل جريلكم ورقة جيركم سئلكم قال أردوه عامت ما أروه أبتا ما يشوي أتوه كتحل مانياتو تمهم بس أبت ما يمسعاته وزم محرو نجارن بر بتيوري تماهركا تهزو نجار يكون سألوز دما بتيوري تمهرون تفلتون نجار ده يكونس بمسألة لا يخاتم أبتي نايس ألوت بوتا يخاتم محرو الناس الله يخاتم محرو سلازي تجي عند نجاري እግዚአብሔር كما يابس ألوت كم زسرح نمرأي كنت اللي كلنا خنقبرو نجارات قالون نمتنكافن بر بوانا نتجن تصلوت بقولوا بزز اللي سب الصو بقولوا يا تصلوت يسمعها إلياس جن تصليو تصلوتات ويد ما خابز تصلوت نمهارو جن كتأصلكم قدام أي نجار إلياس نمن تايس اللي أبزك زيدك زبل very أقدس زغنا حتى خنا لأن خلينا مغنياتو تمرف كنا ببوخ الناس እግዚአብሔር ኦልሬዲስ ዝናብ ክዘን ቢሉስ ተዛሪቡ
እሞ እግዚአብሔር ዝናብ ክዘንብ ይሉ እንድሕር ተዛሪቡስ ኤልያስ እንታይ ምጽላይ አድልዮ በቃ እግዚአብሔር እንድሕር ይሉስ በቃ እግዚአብሔር ዝበለው ይፈጸም ይሉስ ደውደይ ብዙ ጊዜ ዝእዘቦም ሰባት ክብሎ እንደሰምዕ ንጋጊዮ ነገር እንታይ መስለኩም እግዚአብሔር ተዛሪቡ ማለት ጸሎት ምህዳግ ድመስለና እግዚአብሔር እንድሕር ተዛሪቡ ሹኡምበር ብጣዕሚ ይጽልይ ነቲ ተስፋ ሂዝካ ህጅር ገጸኛ ያሃማን እግዚአብሔር ሲ ክገብሮይ ተስፋ ይቡካሎ ስለዚህ ነቲ ተስፋ ሂዝካ ስንታይ ትገብር ትጽልይ ትልምን ስጋ ክሳዕ ዝለብሲ ብጸሎት ትጋደል ብዙ ጊዜ ክርስቲያናት አብዝ ዘመን ድሪዮ ማለት ነው በትንቢት ስመጸሎም ቃል መስመጸሎም የምሕጉስ ይብሉም በር ነቲ ቃል ይዞም ሲ አይጽልዩ ስጉምቲ አይወስዱ ንሰብ ጥራይ እግዚአብሔር ኮ ከምዝ ክገብረኒ ሓለፈ ጊዜ ለኩም አንተ ሓወይ ሰብ ከአምነካ ይልካውን አይተጸበ ምክንያቱ አይኮነን አኻ እግዚአብሔር ተዛረበው ከአምንሲ ነቱን ውዝ ተዛረበውን ሲ አያመነን ስለዚህ እግዚአብሔር ከምዚ እሱ ግለጾ ይሁን እቲ እግዚአብሔር ዝበለካስ አባኻ ኸሙ ይሁን ከሙ ኸውን መታ ክንጽልዩ ዝግባ አብዛ ሁልቁ ምዕራፍ 11 ደቅ እስራኤል ክጓዙ ኸለው ናብ ብኤር ድበሃል ቦታ በጽሑ አብዝ ቦታ ዚብ ለና መጽሐፍ ቅዱስ ማይ ክበኩሜ ዝበሎም ኤላ ንሱ ይብለን አቡ በጽሖም አብታ ኤላት ያ በጽሑ እግዚአብሔር አብዛ ቦታ ዚ አብዛ ብኤር ኤላ ክበኩሜ ልዎም ኔሩስ አብታ ኤላ በጽሖም ደገርመኩም ነገርከ ታ ኤላ ማይ ነበር ንሳቶምከ ሞማ የለን እግዚአብሔር ዝበለና በጽሕና ለና ይሎም ተስፋ ቆሪጾም ገላ አይገደፉን ታይሎም መስለኩ አታ ኤላ ፈልፍል አታ ኤላ ፈልፍል ህጅ ክትብሎ ኸለኻ ተስፋ አለካ ቃል አለካ ኢየሱስ ጎይታ አንታ ኤላ ፈልፍል አንታ ኤላ ፈልፍል የዳውኩም አሉልሞ አንታ ኤላ ፈልፍል በልዎ ናአታቶም ኤላ ይኔሩ ናአኻ ግን እግዚአብሔር ዝተዛረበካ ንኡና ሐሰብካ ደጊምና የማና ኢድና የሌልና አንታ ኤላ ፈልፍል አንታ ኤላ ፈልፍል አሜን ኢየሱስ ጎይታ እግዚአብሔር ንዝ ተዛረበናስ ክንጽልዩ ከዛ ስጋ ዝለብሲ ክንጋደል ይዝግባአና ከማን ኢየሱስ ጎይታ ካል አይድማ ንሪኦ ነገር ብዛዕባ ጸሎት ካብ ኤልያስ አብዝ ክፍል እዚ ደጋጊሙ ይዝጸልይ ደጋጊም ካምጽልይ ፐርሲስተንት ደሆነ ፕሬየር ይናነር ከም ፍቃድ እግዚአብሔር እናጸልይ ግን አይቆን ብገርመኩም እግዚአብሔር ተተፈላለ አይነት ነገራቱ ያሰራሩ ብዛዕባ ሐዊ ክጽልይ ኸሎ ምላሽ አምስ በለስ በቅጽበት መልሱ ብዛዕባ ማይ ግን ጸልይ ሹዓተ ጊዜ ክሳዕ ዝጽልይ ሲ አይተመለሰ ገገለ ጊዜ ክንጽልይ ከሎና ሹኡን ካብ እግዚአብሔር መልስ ንቅበልና ገገለ ጊዜ ድማ ይድንጉይ ህጂ እሱ ይፈልጥ ሉዓላዊ ስለዝኾነ አምላኽ በምድንጓዩስ አውሽጥና እንታይ ይሰርሕ እንታይ አይነት ትግስቲ ክነጥሪ ይገብረና ገለስ እሱ ይፈልጥ ግን ነና ተስፋ ከይ ቆረጽና ነቲ ተስፋ ሂዝናስ ደጋግምና ፐርሲስተንትሊ ከይ ቀበጽና ክንጽልዩ ዝግባአና ጎይታና ኢየሱስ ክርስቶስ አብ ሉቃስ ምዕራፍ 18 ሓደ ምስላ ነጊርዎ ነቲ ምስላ ክጅምሮ ኸሎ ሉቃስ ንምንታይ ነዚ ምስላ ከም ዝነገሮም ሲ ይገልጸልና እንታይ ሎ መስለኩም ከይ ቀበጹ ኩል ሰዓት ክጽልዩ ማለት ስለዚህ ጎይታስ ከይ ቀበጽና ኩል ሰዓት ክንጽልይ ይደልየና ማለት ነው ከይ ቋረጽና ከይ ደኽምና ደጋጊምና ክንጽልይ ይደልየና ና አብዝ ዝነግሮም ዘሎ ሓደ ፈራድሎ ይልዎ እሱን አምላኽ አይፈርህ ንሰብ ድማ ዘይሐፍር ይሉ እዛ ሰበይት ድማ ጉዳያ ደንጉዩ አይፈረደላ ንሳኸ ካመህታት ደዋይ በለት ብዙ ጊዜ እናመጽት መስሐተተቶ አሞዳታ ፍትምስ ደንጉያ እንታይሉ መስለኩም እቲ ፈራዲ እዛ መበለት እዚ አዩ ላ አቢላትኒ አሞ መመሊሳና ባይና መጽት ከይተሰልከንስ ፍትኸውጽ አለ ናይታ ምስላ ዋና መልእክት እንታይ አምላክ ግዳዶ ነቶም ለይትን ማልትናቡ ዝጠርኡ ህሪያቱ ፍትህ አይውጻአሎም እንዲሁ ይጽመሞምከ ስለዚህ እግዚአብሔር ንባዕሉ ሲንታይ ደልየና ማለት ፐርሲስተንትሊ ክንጽልይ ደልየና በግብር ድማ ዲሞንስትሬት ደገበሮ ድማ ጎይታ መቼም
تاجروا مسلكم دما أماتيوس مرافع سرت حموشته أب سيدونا ينفع زي إلياس كيدو وزنا برا مرافع سرت حموشته أس مرافع سرت شو أتنجس أب سيدونا قويتا كخيد حلف كله أب سيدونا أب زنا برا لوجيزي حنت سبيت مسيح سيدونا يوم أحزاب يوم كان أنا ويت سبيتي إذا كان أنا ويت سبيتي قوالا حامي مالا بأجان أنت دم تتحيزا تعاسير زنا برا سبيتي نبي يسوع مسيح مهرة لميناتو مسلم منتو سلسة نجارات يا سجيرات دكرمو انتهي زبل الله مسلكم مجمرة نسوقنا حنتك عن أي من نسلنا مسيح لميناتو أبا أنا أبا ويشون نشون بون دمل سلهم كله نزي أمن ما يبل سلنا كي حتى توتو زمل سلهم كله إذا أجن سقيل وحنتق على قوا أي من لسنا ساخن دواي بلتي كتيلا الناس قلت إنها حتى تتون كلا دك أمزامر تدمان تايلهم مسلوك إذا سبيت زيا دد حرينا الناس أبتي لهم لا تبللنا اللمو تاي كبرة عفانو ما لسحبا يكونن أفانوي أحزابيا كان أنا ويت سبيتيا أفانوي لهم الساخة زم ساعات فلتيا زي سبيت زي تجرم سبيتيا كمونا بالواخد كاتيلا برسيست جيرا سالس هاي دم هجي دملس نجر كاب قوي تاب على دم مسجون أنا نبيت إسرائيل تتسوي سلزي انجرا ولود النخلابات محابسي أي قبانو يلون أنت نخون كلبي لوني يلنا ندحريت مبلنا ساخن الزون أي حزن كابو يتاز ركب فرفر نقوالا فوز غمزم سأل أميناس اتفرفارون كيبالو يا مخلبات لات أنت سبيتي لو أمنتك أبايا هاليلويا يسوع كويتايو كم أمنتك يغنى لك سلازي كنت اللي كلنا إلياس أبزز مهر الناسي persistently متصلي دقاقي منا متصلي سبات انتايبو كنت زي يسألينا بقى بيلنا قديفنا وقال أين فنكر دعوي كسع زغو بقدامي ناس قالنا أبراهام قبره أنتو تطبق تزاربا تزاربونا كبرات أنا ما أخذ صلوت تزاربا هذا سبيل ناب هذا سبيل مسيوس هذا نجار لمينو نازن كبر الليل تسبب ما انتهي له إذا نجار تزيجر الكاس انتهي تخوني له تزيجر كليدا نبقى زي من لسيو بلا يقبر الكانيو لمن تايو أنا دا أتصبح وينه تتصبح خيله أي قبر الكاني تيلكاس أبزي أموتن بر كتب لني سلازي سخام مرات إلا كابتا مرات حتى تكملوا هجنا بقولي تاخذ نمتسخلنا هذا ما persistent كوزري أنت يمسلكم بزي بقى زمل شوية بزي بقى زخون نجاري لان سلازي أي حد كاني يسوع قويتاي كذا زخون زي persisted جبركت أني أبزي يسوع كريستوس قويتاي أغسطين دبها لابرابا إكفل زمن زنبرة نعم لخسب باغاني اليوم نعم لخ دي فلت امنت دبها لديبو عديو نأسرت شمونت عمتات سمياتو بس أنا قويتها تبلو تنقرو لما مهورين يوم بريليانت دخونا عمرو زلو سبين يوم كن فتيمو أبيو أسرت شمونت عمتات قنت سأليات اللوكي قوارت در أسر تشمون تأمتات أغسطين نابويت همسو كسحجد ما زفلت ذكر سبد ما persistently نا كنت اللي زقب أنا هذا سبد ما نحمشت يروحتو نقويتا كما تصومتان لك خاب قويتا خاب زمن تقول له جزء جميرو سيتسأليه نه كندي أمتات تسألي الله مسلوكم نأربعان حمشتن أمتات تسألي در أربعان حمشتن أمتات 4 يوم أبغيتها مسك تحدقنا يمسك قدم ممواتو جورنالي صحفي تصبح أبتقد ممواتو صحفو جورنال سنتايلو مسلكم زوم 4
ጎይታ መጽዮም 45 ዓመታት ጸልይ እዚ ናብ ጎይታ ዘይመጸውን 45 ዓመታት ኣብ ቅድሚ ጎይታ ብዛዕቡ ለሚነ እንዴ ርግጸኛ ከመጽዩ ቅድሚ ምህላፉ ኢሉስ ጽይፉ ገስዋት ኣብቲ ጊዜ ክቅበር ከሎ ብዛዕባ ተሰብኣይ ናይ ኣምላኽ ሰብዩ ትዝገበሮ ገለ ተነጊሩ ወንጌል ድማ ክነገር ከሎ እቲ ሓሙሻይ ድጽልየሉ ዝነበረ ሻዓ ጎይታ ተቐቢሉ ገገለ ንጽልዮ ጸሎታት ሜቢ ኣብዛ ህይወት እዚኣውን ከይንሪኦ ንኸሊና ግን መልስለዎ ኢየሱስ ጎይታ እዩ በዛ ዓይነት ርግጸኝነት ኢና ናብ ኣምላኽ ንመጽእ እግዚአብሔር ጸሎተይ ዝምልስ ሃሌሉያ ኣምላኽ እዩ ክብርና ኣምላኽና ይኹን ኣምላኽ ኤልያስ ኣምላኽና እዩ ሳልሳይ ድማ ካብ ኤልያስ ብዛዕባ ጸሎት ንማሮ እንታይ ይመስለኩም ብምጽልባ እዩ ዝጽልይ ነቲ ጊልዮስ 7 ጊዜ ኬድካራይ ክብሎ ከለኩም እና ጸልየስ ማይ ከም ዝመጽእ ደበና ከም ዝኸውንሲ እና ተጸበይ ማለት እዩ አንቶይ ኣብ ተቀዳማይ ሰርቪስ ንሓደ ካብዚያ ኪድሞ እስኪ ደበና እንተሎ ረአይለ ከይዱ ክልተ ጊዜ ኣብታ ሳልሳይ መጽዩ ኮፍ አይበለን ኪድ ክብለኒ ይሉ ኣብዚያ ዝነበሩን ጨኒቆ እቲ ናይ ኤልያስ ፐርሲስተንት አሎ ናይቲ ሰብአዩ ናይቲ ጊልያውን ድገርም ይምሽ ኪደ ይብራ ይብሎ ይኸይድ ኤልያስ ግን እንታይ ይመስለኩም እና ጸልየስ እግዚአብሔር ድማ ተስፋ ዝሃቦ ነገር ትዝጽልዮስ ከም ዝምለስ እና አመነና ተጸበይ ዝጽል ማርቆስ ምዕራፍ 11 ቁጥር 14 እትጽልይዎን ትልምንዎን ከም ዝረኸብኩም እመኑ ይብለና ምሽ ከም ዝረኸብኩም እመኑ ክኾነልኩም ኢየሱስ ጎይታ ዕብራውያን 4:16 ድማ ብዙ ጊዜ ንጠቅሶ ጥቅሲው ምህረት አምላክ ክንቀበል መጣ በጊዜ ጸበባውን ዝኸውን ጸጋ ክረክብ ናብ ጸጋ ዙፋን እንታይ ንግበር ንቅረብ እጅ ምህረትን ጸጋንሲ ከም ንረክብ እንደ አመና ኢና ንመጽ ክንጽልይ ከሎናስ ከምዚ ስርዓት ኮይኑ ናይታ ሰዓት እቲያስ ክመልአ አይነት ደይኮነስ ክጽልይ ከለኹስ እግዚአብሔር ከሰማዓኒዩ ክምለሰለዩ ድማ ዝብል ኤክስፔክቴሽን ሂዝና ኢና ክንጽልይ ዝግባአና ኢየሱስ ክርስቶስ ጎይታ ያብለኩም ሆና መወዳእታ ክሰግር ኣብ አሜሪካ ድርቅ ኮይኑስ ነው ይህ ጊዜያት ዳሕራይ ቅድሚ 100 ዓመት ገደስ ተፈጸመ ታሪክ ኣብታ ስቴት ዘለው ሁላቶም ሲጾም አውጀው ኣብ ቤተ ክርስቲያን ሁላትና ንምጻሙ በቃ ንማህለል ምህረት ንሕተት እንነሳህ እግዚአብሔር ማይከበና ይሉ ብዙ ሰብ ድማ ተአኪው አንተ ጓል ናብ ጸሎት ክትመጽእ ከላ ንሳ ጥራይ እንታይ ሂዛ መጽያ መስለትኩ ጽላል ሂዛ መጽያ ዚኣ አንተ አሚን አላ ማለት እዩ ስርዓት ንምፍጻም እንዳይኮነስ መጽና መስጸለና እግዚአብሔር ድማ ክምልሱ ዝናብ ከምጽዩ ስለዚህ መምለሲና ኢየሱስ ጎይታ እዩ ስለዚህ ክንጽልይ ከሎናስ እትንጽልዮስ እግዚአብሔር ከም ዝገብሮ እንዳተጸበና ኤክስፔክታንት በዝኾነ ልቢ ክንጽልይ ይግባአና ዘንስራን ሓደን ማልታት ጸሊናለን እግዚአብሔር ከም ዝገብሮስ እንዳተጸበና መጽሐፎቲ ኣብ ልብና እግዚአብሔር ብፍላይ ደቀምጦም ነገራት ንጉ ድማ ኤክስፔክት ንግበሩ ጎይታ ይባረክ ሳልሳይ ናይ መወዳእታ ንሪዮ ብዛዕባ ኤልያስ እምነት ሪና ኣብቲ እምነት ድማ ሰለስተ ነገራት አሚን ኣብቲ ብዛዕባ ካላይ ጸሎት ኣብቲ ጸሎት ድማ ሰለስተ ነገራት ሪና ተሳልሳይ ካብ ኤልያስ ንማሃሩ ኣብ ዝክፍል እዚ ትህትና እዩ ኤልያስ ኣብ ቅድሚ እግዚአብሔርን ኣብ ቅድሚ ሰብን ዘለዎ ትህትና ኣብ ዝክፍል እዚ ንሪኦ ኤልያስ ከይዱ ገጹ ተደፊኡ ኣብ ማእኸል ብርኩ ቀርቂርዎ ኣብ እግዚአብሔር ሲ ከመይ አይነት ትህትና ከመይ አይነት እቲ ባዕሉቲ ፖስቸሩ ሲ ናብ አምላኽ ደለዎ ነገር እጅዚ ኣብ አደባባይ ኣብ ቀርሜሎስ ቶም ናይ በዓል ነቢያት ክእከቡ ከለው ከመይ ይገበር ንሰብ ከሪእ አይኮን አቡ ደዊሉ ይጸልይ ኣብቲ ነበይኑ ጊዜ ግን ተደፊኡ ከም ዝጸለየ ዝነግረና ብርእሱ ተደፊኡ ንአምላኽ ሲ ለሚንዎ ኣብ ጸሎት ድማ ትህትና ከም ዘደሊ
وانا نجر كم زغنا قويتاون ميرنا له قبلك أسمر أفسر شمونته هذا فريساوي تجاوين سي كتسليون بيت مقدس مسيح تفريساوي وأملاخينه أب سمون كل التجزي كم زت أو كاب كله دماء جنزبي الشرك كم زوت نا كم زيوم كترتي عمتي زموتي تجاو سلا زي جبر كان نسي مسجنك فاكت زي تسأليو ده يكون دبال بزعبا جزاء رسوسي تزاري بيدبال تقال أي تجاوي جن نفس ما يقول كن إلو غريسي أي دفرن لبنا وقص نهاين نأينا عتأسي مهارد سو تسمي إلياس قال بزي أخزاز ملكه أبكر مساب زلوا وتهتنا وندرأ جزاك فلزي بزوج زي كتسبك الله بغال من قدي تسبخ يا سميهم ماله لو من ما بز من قد زما رأيه إلياس نأك أبون زلوا وتهتنا بتعمي كابزك فلزي نرد نأك أبزك السيد قالوا جزي قاسي سوي السخان بيت أبوغان يقوم لازم أرجم الزمت تزاز أملاخ بمحدابكم نبقى نأستر تيدم ما تعوتات بمأكابكم بسانكم يلقى سيسول حجي أجزابير من لا شبو بحو وريدوس أجاب زنجركوا ريغا قال أي بلون دقر مكم نجر تنسي غاس بالله إلو هذا أكام مسرق اللو نقص نديو مس مقبتاتون قال تندا قالون عيزو يمسي يزغون كابت مسوي ما كم يكون كم زرعنا يوسي تحوس نقول لي بلي نياتو مقبي يزو مسي لو نقص بلا إلو زربو رأيو نأكاب زربو رجع تنسي غاس بالله إلو قال أيك أتي جماعك ما تسيمو أما قد غيزة كما تنسي كالتيف كان تيجبر كيدلو حليولو أكاب أمين إلياس مسحات ياتنبر مس أكاب شكريب نأكاب سي زقبو كبري نمحابسي أجم زي باللسب سهل سايد ما أنت يجرو مسلكم يدقزي أبي رابل اليوم مسأت كأكرمي ودما كسا إسرائيل بويو هذا هجي كأكرمي وكسا إسرائيل كجوي كلوسي منهم كان نجاري جبران كيدو جويو أبو مسبتس بكا ودي نجوس كأكدمي ودخيت باريا دقل كلوسبي تتنايو كأكدمي إذا نجوس زي زقوي يزلوا 450 نبياتو أب ما أردو زبلو زجبوا زنبرو جت قتلهم نسوقن he is willing كأكدمي وخيت أجيبوا كسا تاكتما كبتو أباستير مراف شدشته تذكروا إيهم زتاريك نقول كخبرون زداليس انتهي قبر اللي شو أنه مسيلوه نقول كخبرون زداليه كابتم كبراتو يمرات كدان يجربوا داريك أكاديميو واتيهم كم زيبلو نقول كخبرون زداليه كم زي قبر اللي يبلو أبصر قال لا واتيهم سي كأكاديميو يخدو سلازي تكأكاديمي دغير سي بتحتنا إذا كله challenge غير وخبك نأك أبغنا زقب أو respect كوخ اللوتري أملاخ مسحات ياتنا نبر مسبب سجمي نهنا نا أملاخ سباتون مسحات ياتنبر مسبب سجم كلون نيب إلياس نأك أبسي بحاليوت بفقري كزاربوتري أخبروتون كريوت كبوخ اللوتري كبرنا أملاخنا يغن كلاتنا تنسينا خنصلينا مو كنزازبينا هاليلويا أملاخ إلياس أملاخيو
بحوز ملس تتصارفتو أملاخي يا سملاخي بحوز ملس نمنناتو أبتتصاررتو زقلس حيال أملاخيو أملاخي يا سملاخيو بحوز ملس نمنناتو أبتتصاررتو زقلس حيال أملاخيو إذا أملاخ زي أملاخيو زرقوس زرقوسيو اسعم ودعت خسالين غمرحانيو إذا أملاخ زي أملاخيو زرقوس زرقوسيو اسعم ودعت خسالين بورتعيد مقيل مايات كبار تأمرات حزب الساقير بنقوت مريض كبرو لوات ونايدق وردا بورتعيد مقيل مايات كبار تأمرات حزب الساقير بنقوت مريض كبرو لوات ونايدق وردا أملاخي أملاخيو زنقوس زنقوسيو يسعم ودعت غسالين غمرحانيو أملاخي أملاخيو زنقوس زنقوسيو يسعم ودعت غسالين غمرحانيو أملاخيو بحوز ملس نمننتو أبتتصاررتو زقلت حيال أملاخيو أملاخيو بحوز ملس نمننتو أبتتصاررتو زقلت حيال أملاخيو أملاخي أملاخيو زنقوس زنقوسيو السحب ودعت غسالين غمرحانيو يداونا زرقي ناس كن مودعتا صلينا እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ይመስገን تسكي እግዚአብሔር للبكم زتزاربكم تسفاتاتو دمصنا ذكركم انسا እግዚአብሔር ይባረክ ስከዳውኩም ዘርጊህኩም ሃሌሉያ ነአምላህ አመስግነው እግዚአብሔር ይባረክ በኢየሱስ ክርስቶስ ዝናብ የለን ንፋሱን የለን ዝጉድጓድ ዝክን ከመልዩ ሃሌሉያ አብዝረ ገለኳ የልቦን ግና አብልብና ዘሰማዕናዮ ብርቱ ሃሌሉያ ዝናብ በኢየሱስ ክርስቶስ ስም እሱ ይዘኸውን ሃሌሉያ تزبلكان نسي زخون بلو هانسا إداوكم زرقيكم زبلكان نسي زخون تزارب كان نسي زخون تزرع خاني نسي زخون هاللويا نسي زخون نسي زورسني هاللويا زيابير زرعيكم يزخون زيابير زتزاربكم يزخون زيابير زسمعكم دمسي نسي زخون يسوس قويتاي تريوا بيسوس سم هاللويا أبزرياهم زلوا أيكون عندهم يسوس قويتاي زيابير زبلكم زيابير زبلنا نسو يزخون سلازي آميننا نزارب اللونا يسوس قويتاي دهاي برتو زناب هاللويا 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 تسفاتاتكم يزكم أنت إلا فلفل تماي فلفل بيسوس كريستوس هاللويا
ሃሌሉያ እግዚአብሔር ዝበሎ እሱ ይዝኸው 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 እግዚአብሔር ዝበሎ ሃሌሉያ እሱ ይዝኸው እግዚአብሔር ዝበሎ እሱ ይዝኸው እግዚአብሔር ዝበሎ ይዝኸውን ኣብ ህይወትካ እግዚአብሔር ዝበሎ ይዝኸውን ኣብ ህይወትኪ ዝሰማዕኻዮ ድምፂ ዝወርሰካ ንሱ ይዝኸውን እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ እግዚአብሔር ዝበሎ እሱ ይዝኸው እግዚአብሔር ዝበሎ ሃሌሉያ እሱ ይዝኸው እግዚአብሔር ዝበሎ እሱ ይዝኸው አምላኸይ ዝበሎ እሱ ይዝኸው አምላኸይ ዝበሎ እሱ ይዝኸው አምላኸይ ዝበሎ እሱ ይዝኸው አምላኸይ ዝበሎ እሱ ይዝኸው ሃሌሉያ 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 ስኻ ዝበልካዮ ይዝኸውን ስኻ ዝበልካዮ ይዝኸውን ስኻ ዝተዛረብካዮ ይዝኸውን ኣብ ህይወተይ ኣሕዋተይ ኣብዛ ማሕበር ኣብ ከተማና በኢየሱስ ስም ኣብ ትውልድና ኣብ ሃገርና ኣብዛ ሃገር እዚኣ እግዚአብሔር ንስኻ ዝበልካዮ ይዝኸውን እግዚአብሔር ንስኻ ዝበልካዮ ይዝኸውን ሃሌሉያ ሰይጣን ስም እዝነይ ሃቲመ ዝበሎ ከም ዝገብሮ ኣምላኸይ
يزخون سبلو سبلو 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 يزخون سبلو أملاخ سبلو سبلو يزخون سبلو سبلو يزخون سبلو سبلو يزخون سبلو أملاخ سبلو أكسب سبلو السو يزخون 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 أكسب سبلو بجبجبا بللتا نزو قيتا زسكن يخبرو يسوس قيتا كبرنا عملاخنا يخون يسوس قيتا نو جزينا خيدا لو እግዚአብሔር ይባረክ ጊዜው ሲደለኹ ርዳአኒው ካለ ጊዜ በተሻይነ ሰቲና ሎሚ አብጾም ጸሎት እንዲናዘለና እሱ ሁሉ የለን ስለዚህ ታ ጊዜ ቁርብ ተጠቂምናላ ጸሊና ክንወጽ ኢየሱስ ጎይታ ሰማማዶ ክብርና አምላክና ይሁን እግዚአብሔር ዝበሎ ንሱ ይዝኸውን ንኤልያስ ደስሙኦ ነገር ነይርዎ دهاي بزح ما يسمي موسى كم زسكر أمينو دقيم قبض أويان كم زيري هو أمينو تزارب نأخن تايو نأخن تاي إخزيابير تزاربك يداوكم على لومو إخزيابير يبارك نتزاربكم بلو إخزيابير يبارك نتزرعيكم نجر بلو إخزيابير يبارك نتزسمعهم مو دمسي نتإخزيابير زرعيكم نجرات هاليلويا بإيسوس كريستوس مسوي زخون مسوي زخون سوي زورسكا سوي زورسكي سوي زخون إيسوس قويتايو أبصري خازل الله يكون زيابير استزاربو أبز بوتا سبالود بلو إيسوس قويتايو أملاخي تزبل كان يزخون تزبلكم دم زنزن بلو زيابير يبارك هاليلويا هاليلويا
ራእያት ዝወርሰን ተስፋታት ተስፋታት ዝወርሰን ተስፋታት ተስፋታት ዝወርሰን ተስፋታት እግዚአብሔር ዘሃበኩም ተስፋ እንዳጨበጥኩም ቃል አምላክ ጸልዩ። እግዚአብሔር ይባረክ። እሱ ሥጋ ይልበስ፣ እሱ ይውረሰና እሱ ይፈጸም በኢየሱስ ስም። አምላክ ዝወርሰን ቃል አምላክ አትዓቢ ቀደም መኒኻ ይእውጃለኹ ቅድሜኻ ዝወርሰኒ ቶይታዩ እምበር ኣይኮነን ትብሎ ንስኻ ኣይኮነን ትብሎ ንስኻ ተስፋታተይ ይወርሰኒ ተስፋታተይ ተስፋታተይ ዝወርሰኒ ተስፋታተይ ቃል አምላኸይ ዝወርሰኒ ቃል አምላኸይ ቃል አምላኸይ ዝወርሰኒ ቃል አምላኸይ አልተዓቢ ቀረን መሪኻ ይእውጃለኹ ቅድሜኻ ዝወርሰኒ ጎይታዩ እምበር ኣይኮነን ትብሎ ንስኻ ኣይኮነን ትብሎ ንስኻ አልተዓቢ ቀረን መሪኻ ይእውጃለኹ ቅድሜኻ ዝወርሰኒ ተስፋዩ እምበር ኣይኮነን ትብሎ ንስኻ ኣይኮነን ትብሎ ንስኻ ተስፋታተይ ዝወርሰኒ ኢየሱስ ጐይታ እዩ። ኢየሱስ ጐይታ እዩ። ትኻብ ጐይታ ዝሰማናዮ ድምፂ ንሱ እዩ ዝወርሰና። ተስፋታት እዩ ዝወርሰና። ናይ እግዚኣብሔር ራእያት እዩ ዝወርሰና። ናይ እግዚኣብሔር ተስፋታት እዩ ዝወርሰና። ሃሌሉያ! ክብርና ኣምላኽና ይኹን። ኢየሱስ ክርስቶስ ጐይታ እዩ። ኢየሱስ ክርስቶስ ጐይታ እዩ። እግዚአብሔር ይመስገን። ክልተ ነገር ክንገብር እሞ ክንወዲእና ኢየሱስ ጐይታ እዩ። ምናልባት ኣብ ጎንኹም ንዘሎ ሰብ በኢየሱስም ሕዝ ኣቢልና እስኪ ክንጸልይና የህዋተይ ምጽላይ ኣብይዎ ዘሎ እንተሎ በኢየሱስ ክርስቶስ ሎሚ ብጸሎት ክነገልግሎ ኢና ንሓውና ንሓፍትና እግዚአብሔር ይባረኽ። ተስፋታቱ በኢየሱስ ክርስቶስም ካብ እግዚአብሔር ዝሰምዖ ድምፅታት ንሱ ይውረሶ በኢየሱስም አቡ አይነቃነቅ ይጽና በኢየሱስም ሃሌሉያ ሃሌሉያ። ምላኽ ዝተዛረበካ እግዚአብሔር ዝተዛረበኪ በኢየሱስ ክርስቶስም እሱ ኣብ ህይወትክ ይፈጸም፣ እሱ ኣብ ህይወትካ ይፈጸም እናበልኩም ጸልዩ። እግዚአብሔር ይባረኽ በኢየሱስ ክርስቶስም በኢየሱስ ክርስቶስም። ንሐወይ ከሙ ይኹነሉ ንሐፍተይ ከሙ ይኹነላ እግዚአብሔር ዝተዛረቦ በኢየሱስም እግዚአብሔር ዝተዛረባ እግዚአብሔር ዝተዛረቦ በኢየሱስም ንሱ ይፈጸም ንሱ ይፈጸም ንሱ ይፈጸም ነፍሱ ይፈጸም። እግዚአብሔር አምላኸይ ሃሌሉያ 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 ሃሌሉያ። በምድንጓይ እግዚአብሔር አቦይ በኢየሱስም ልብኳ እግዚአብሔር እንተደኸመ እግዚአብሔር ተስፋን ተቆረጸ በኢየሱስም ሎሚ ጸልያለሁ እግዚአብሔር አቦይ ሎሚ እግዚአብሔር አምላኸይ በኢየሱስ ክርስቶስም እግዚአብሔር አቦይ ስኻ ዘኪርካ ትምልስ አምላኽ ይኻሞ ጐይታይ በኢየሱስ ክርስቶስም ከምንደገና እግዚአብሔር ተስፋና ከተለምልሞ ጸልያለሁ ከምንደገና እግዚአብሔር አቦይ ራእይናታ ክትሕድሶ እግዚአብሔር ጸልያለሁ ተዛረብካና ከተዘክረና ጸልያለሁ ድምጽታትካ ከተዘክረና ጸልያለሁ ወአምላኽ በጌታ በኢየሱስ ክርስቶስ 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 ጸላይ ዝብለና ንሱ ዝዛረቦ ኩነታት ዝዛረቦ ኩነታት ዝነግረና ንሱ ኣይኮነና በህይወትና ድፍጸም እግዚአብሔር ንስኻ ዝበልካዮ ይዝኸውን እግዚአብሔር ንስኻ ዝበልካዮ ይዝቀውም ስኻ ዝበልካዮ ይዝጸንዕ ሃሌሉያ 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 ሃሌሉያ። ፈልፍል ብሎለና ፈልፍል ብሎለና ፈልፍል ብሎለና አንተ ዒላ በኢየሱስ ክርስቶስ ፈልፍል በኢየሱስ ክርስቶስ ፈልፍል በኢየሱስ ክርስቶስ ፈልፍል በኢየሱስ ክርስቶስ ለፕራዲና ማንታካ ባዲና ማሳን ኤላ ሐራባዱና ማሸከረ በደለረቦ ሳንታ ወራባዲ
ማሻ ካራፋዲና ማሳንቶ ለፕራፋቱና ማያና ማንታ ካራፋዲና ማሳንቶ ሃሌሉያ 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 በኢየሱስ ክርስቶስ ማላራፋዲላ ራባሽ ሬቤሌ ቦዲላ ራቦስ ሬባላ ራፋዲላ ራቦስ نصلي هواته القرب دقيقة نصلي بيسوع كريستوس نقسقس هاليلويا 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 تسفاتاتو يزنا نصلي እግዚአብሔር ይባረክ نحاونا نحفتنا نصلي لهم بيسوع كريستوس هاليلويا እግዚአብሔር ተዛረብካዮ ይፈጸም እግዚአብሔር ዝበልካዮ ይሁን በኢየሱስ ስም ዝበልካዮ ይሁን በኢየሱስ ስም ዝበልካዮ ይሁን ዝደንጎ ተስፋታት በኢየሱስ ስም ይፈጸም እንብላለና ጎይታ ስጋ ይልበስ ቃልካ እግዚአብሔር አባይ ስጋ ይልበስ አብ ሐወይ ስጋ ይልበስ አብ ሐፍቴ ይራእይዎ በኢየሱስ ስም ይራእይዎ ይጨብጥዎ ተስፋታቶን በኢየሱስ ስም በኢየሱስ ስም ሃሌሉያ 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 እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ሞዳታ ድማ ሁላትና እናጸለና خلنا نقصل يحواتي ካብዝ መንፈሳይ ትውጹ ቀጽሉ ገስግሱ እግዚአብሔር ይባረክ ምናልባት አማخلنا ንጎይታ ንክርስቶስ ኢየሱስ ከም ግል መድኃኒኹም ጌርኩም ለተቀበልኩሞ ማለት በንስሐ በእምነት ናብ ጎይታ ዘይ መጻኹም ሰባት እንተለኹም ሎሚ ክንሳህ ናብዝ ጎይታ እዚ ኸመጽ ደሊ ዝብል ሰብ እንተሎ زدل كبكم እግዚአብሔር ይባረክ ዝኸይበልና ፕሮግራምና ኸነአጽ አይንደልን ካሎት እናጸለናና መስገና خلونا ከምዛ አይነት ሰባት እንተለኹም በጸሎት ክንድግፈኩም መዳኡኩም አሪኡን እግዚአብሔር ይባረክ እንጽልየልኩም ኢና ሃሌሉያ ዘህፍር ነገር ይብሉን ኩላትና ኸሙይልና መጽና ሃሌሉያ نمودات هاك زي زدل كبكم تلخم እግዚአብሔር ይባረክ አሜን ጎይታና መስግነክ ካሎና ኩሉ ኽብርን ኩሉ ምስጋናን ተጠቅሊሉና አኻነ በይነኻ ይኹን ወይታ በእምነት ክትመላአና ንዘይ መእማንና ሁሉ ክድግፍ በኢየሱስ ክርስቶስ ስም ጸልያለሁ ስኻ ተእመን አምላኽ ስለዝኾንካ ተዛረብካዮ ዘይትጠልም አምላኽ ስለዝኾንካ በኢየሱስ ክርስቶስ ስም በሙሉ ልብና ናባኻ ውድቅ ክንብል ደግፈና ክንጽልይ እግዚአብሔር ገጽካ ክንደሊ بصلوت زركب بركات بصلوت زخون نجارات كل እግዚአብሔር አብ ህይወትና خخون መታ አብ ዙሪያና አብ ትውልድና አብ ከተማና አብ ዘሀገር በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር ከኸውን ዘለው ሁሉ خخون መታ ንሁላትና እግዚአብሔር አብ የደቅኻ ከተንቀሃና በኢየሱስ ስም ደጊ መጽልያለሁ በስም ኢየሱስ ክርስቶስ ተስፋታትና ሂዝና እግዚአብሔርና በህልፍኝና መታው ምጽላይ እግዚአብሔር አብ ይክበዝሃልና በኢየሱስ ስም ጸልያለሁ ዘስማኻና ድምጽ እግዚአብሔር አብ አሜንና ክንእውጅ ክንዛረብ በኢየሱስ ስም በእምነት ድማ ክንጸበየካ በኢየሱስ ስም ስኻኽ ትረዳና በኢየሱስ ስም ደጊመ ለምነካለሁ ወአምላኽ አብ ቅድሜኻና አብ ቅድመ ሰባትን ትህት ክንብል እግዚአብሔር አብ ትሁት ልቢ ነፍስ ወከፍና ከተበናውን በኢየሱስ ስም ለምነካ ክብር ሁሉ በሽም ኢየሱስ ክርስቶስና አኻ ይኹን እግዚአብሔር በመዓልቲ ጸበባ ይስማዕኹም ስማ አምላኽ ያዕቆብ ልዕል የብልኩም ካብ መቅደሱ ረድኤት ይስደደልኩም ካብ ጽዮን ከአ ይደግፍኩም ንመስዋዕት ብልኹም ዘበለ ይዘክሮ ንመስዋዕት ምህራርኩምን ይቀበሎ ለኸባርኩም ሰላም ኪዱ